قۇربان كەلدى. ئابىدە، ئابىدە، ئېسىمدە بار، كۆڭلۈمدە بار، ئۆيۈمدە بار. ئۇننىڭ شېرىن تەمى تىلىمدا بار، دىلىمدا بار، كەيپىياتىم غىيار. سۈت بىلەن ئەتكەن چاي، ئۆيۈمنىڭ ئوزۇقى. ئابىدە شېرىن تەمى، قەلبىم شادلىقى. ئابىدە، ئابىدە. تەبىئىي قەھۋەنىڭ قانداق بولىدىغانلىقىنى بىلەمسىز؟ تۈجۈپىلەپ تەييارلانغان ھەر بىر قەھۋە ئۇرۇقى ئېزىپ ئايرىپ تەييارلىنىپ، چىرايلىق بوتۇلكىلارغا قاچىلىنىدۇ. ئەڭ خۇش پۇراق، ئەڭ تەبىئىي تەم ئابىدە قەھۋەلىرىگە مۇجەسسەملەنگەن. گۈزەل كۈنلەر ئابىدە قەھۋەلىرى بىلەن باشلانغۇسى. مال قېنى؟ مانا، مال. ئاۋۋال تېتىپ بېقىشىم كېرەك. يەنە شۇ گەپ، مەن سىزگە نۇرغۇن قېتىم دېدىم، تېلېفوندىمۇ قايتا-قايتا چۈشەندۈردۈم. نېمىشقا چۈشەنمەيدىغانسىز دەيمەن. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئۇ يەر بۇ يەردە تېتىپ باقىدىغان، يەپ باقىدىغان نەرسە ئەمەس. بۇنى مۇنداق تاماق ئەتكەن ۋاقىتلاردا تاماققا ئىشلىتىدىغان تەييار، تامىقىمىزغا تەييار تەم كىرگۈزەلەيدىغان تەييار تەم تېتىتقۇلىرى. چۈشەندىڭىزما؟ ئو، ياق. مەن چۈشەندۈرەلمىدىمما؟ ياق. ياق. سەن باقە. ئاشقا، مەن چۈشەندىم. ھە، مانا چۈشىنىپتىغۇ. ئۆزىڭىزنى بېسىۋېلىپ سۆزلەڭ. ھە، ماقۇل، مەن ئۆزۈمنى بېسىۋالاي. بۇ سىزگە دېگەن تەييار تەم تېتىتقۇلىرىچۇ، قاراڭ. ئۆيدە ئانچە-مۇنچە گەمبىيەن سومياڭ قىپ يەمسىز، توخۇ قورداق قىپ يەمسىز، ساماۋەر شورپىسى قىپ يەمسىز، ئىتالىيە چۆپى قىپ يەمسىز. ئىشقىلىپ نېمىلا قىلسىڭىز، تەمى ئاغزىڭىزدا قالمىسا، مانا مەن بۇنىڭغا كاپالەت بېرەلەيمەن. ئۇنىڭدىن باشقا بەدەنگە زىيانسىز. يەنە بار. ھە، يېقىنراق كېلىڭ، ھە. تاماق ۋەھشىي ئوخشايدۇ. ئاۋۋال تېتىپ باقمىسام بولمايدۇ. ئاي، يەنە شۇ گەپ. مال بەكلا ئاز قالغان. ماقۇل، ماقۇل، ئاغزىڭلارنى ئېچىڭلار. سىلەرگە دېمىدىم، مەن ئادەملىرىمگە بۇيرۇق چۈشۈرۈۋاتىمەن. بۇ كاللىلار، مەن سىلەرنى دەۋاتىمەن. ئەي، بولدىلا، ئەڭ ياخشىسى، كۆرۈرمەنلەرلا تېتىپ باقسۇن. تەييار تەم تېتىتقۇلىرىنى بىرلا قېتىم تېتىپ بېقىڭ، چوقۇم ياخشى كۆرۈپ قالىسىز. تەييار تەم. چولپان كەلدى، پۇرسەت كەلدى. دېمەك، دۇتار كىمنىڭ؟ جۇڭگاڭ، جۇڭگاڭ. چولپان كەلدى پروگراممىسى 2017-يىلى كۆرۈرمەنلەر بىلەن يۈز كۆرۈشكەندىن باشلاپ، ھازىرغىچە 6 يىللىق شانلىق مۇساپىنى بېسىپ، خەلقىمىز قەلبىدىن چوڭقۇر ئورۇن ئالغان چولپانلىرىمىزنى كۆرۈرمەنلەر بىلەن ئەڭ يېقىن ئارىلىقتا سىردىشىش پۇرسىتىگە ئېرىشتۈرۈپ، شىنجاڭ خەلقىنىڭ ياقتۇرۇپ كۆرۈشىگە نائىل بولۇپ كېلىۋاتقان كوزىر پروگراممىلارنىڭ بىرى بولۇپ سانالدى. پروگرامما گۇرۇپپىمىز 2023-يىلى يېڭىچە قىياپەت ۋە تېخىمۇ نادىر مەزمۇنلىرى بىلەن يېڭى سانلارنى سەنئەتسۆيەر خەلقىمىزنىڭ ھۇزۇرىغا سۇنماقچى. مۇشۇ مۇناسىۋەت بىلەن پروگراممىمىزنىڭ ئالتۇن ئېلان ئورۇنلىرىغا ئېلان قوبۇل قىلىشنى باشلىدۇق. كەڭ كارخانىچى دوستلارنىڭ پۇرسەتنى چىڭ تۇتۇپ، بىز بىلەن ئالاقىلىشىشىنى سورايمىز. ئېلان قوبۇل قىلىش سانى ۋە ئېلان ۋاقىتلىرى چەكلىك. 2023-يىلى مەھسۇلاتىڭىزنى ۋە كارخانا شىركەتلىرىڭىزنى تونۇتۇشتىكى ئەڭ ياخشى تاللىشىڭىز يەنىلا چولپان كەلدى پروگراممىسى. ئەكەپ، مەن كۆتۈرۈۋالاي، ھە؟ مەن كۆتۈرۈۋالاي. قېرىسى. سىزگە ئوقتەك يېيىشنى بولمامسىز؟ ئەمەس. توغرا، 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 توغرا. توغرا، توغرا. شەيتانلار قېرى كۆز توتامدا. پاكانىڭ جىنى چىقتى. رو. نو. رو. ئو. رو. يو. ياشىغايلا، ياشىغايلا، تۈمەن مىڭ يىل ياشىغايلا. خان ئاتا، ھارۋىغا چىقاملىرى، چىقماملىرى، ئولتۇراملىرى، ئولتۇرماملىرى ئۆزلىرىنىڭ ئىختىيارلىرى. چولپان كەلدى. ھەي، چولپان كەلدى پروگراممىمىزنىڭ نەق مەيداندىكى تاماشىبىنلىرى، ھەممەيلەننىڭ ھەر ۋاقتىمىز خەيرلىك بولسۇن. بۈگۈن بىز پروگراممىمىزغا ئالاھىدە بىر شەخسنى تەكلىپ قىلدۇق. ئۇ بىر سەنئەتكار، ئۇ بىزنىڭ ئۈلگىمىز. ئۇ ئاپىمىزنى سەھنىمىزگە تەكلىپ قىلىشتىن ئاۋۋال نەق مەيداندىكى تاماشىبىنلار، ھەممىڭلارنىڭ كەيپىياتىڭلار كېرەك. ئاۋازىڭلار بارمۇ، ھەي؟ رەھمەت، تەشەككۈر. چولپان كەلدى پروگراممىمىزنىڭكى ئالاھىدە بىر سانىنى كۈتۈۋالدۇق. گىتار ئېسىپ چىقسام، ھەرقاچان چوقۇم ئۆزى چېلىۋەتتى ما مۇزىكىنى دەپ ئويلاپ قالغان كۆرۈرمەنلىرىمىزمۇ بولۇشى مۇمكىن. ئۆزۈم چالمىدىم، مەن چالالمايمەن. مانا، ناخشىچى بولغىنىم بىلەن ئەمەلىيەتتە پەقەت مۇشۇ چالغۇ ئەسۋابلارنى چالىدىغان بىر پۇرسەتلەر بولمىدى، ئۆگىنىدىغان پۇرسەتلەر بولماي قالدى شۇ. لېكىن مېنىڭكى كىچىك ۋاقىتلىرىمدىكى ئارزۇلىرىم مۇشۇ پىيانىنو، گىتار، ئىسكرىپكا دېگەندەك چالغۇلارنىڭ ھەممىسىنى بىر چالالىسام، نېمە دېگەن ياخشى دەپ ئويلايتتىم. ھەم مۇشۇلارنى ياخشى چالالايدىغان ئۇستازلارغىمۇ ئالاھىدە بىر ھۆرمەتلەرنى بىلدۈرىمەن. مەن بەك ياخشى كۆرىمەن. گىتار مۇزىكىلىرىنى بولۇپمۇ بەك ياخشى كۆرىمەن. بۇنىڭدىن كېيىن پۇرسەتلا بولسا، ھايات تېخى ئۇزۇن ئەمەسمۇ؟ 40-50 ياشلارغا كىرگەن تەقدىردىمۇ بىز ياش، ئەمدى تېخى بىر پىشتۇق دەيدىغان يەردىغۇ. بىزمۇ تېخى ئەمدى تېخى كىچىك دەپ ئويلايمىز ئۆزىمىزنى. ئۆگىنىمىز دېسەك، تېخى نۇرغۇن يوللار تېخى ئۇزۇن. مەن چوقۇم ئۆگىنىمەن. ئۆز-ئۆزۈمگە جەڭ ئېلان قىلىپ، 20 كىلو ئورۇقلىيالىغاندەك، چوقۇم جەڭ ئېلان قىلىپ، مەن ياخشى ئۆگىنىپ كېتەلەيمەن دەپ ئويلايمەن. كىچىك ۋاقىتلىرىمدا مۇشۇنى چېلىش بىلەن بىرگە ناخشا ئېيتىشقا ئامراقتىم. ناخشا ئۆگەندىم. ئاكتيورلۇقلاردىمۇ ئانچە-مۇنچە خەۋىرىم بار. ئانىڭدىن كېيىن يەنە مەن ئەڭ ياخشى كۆرىدىغان بىر تەرەپ مۇشۇ سەنئەت ساھەسىنىڭكى لەپەر. مەن لەپەرنى بەك ياخشى كۆرىمەن. سىلەر ياخشى كۆرىدىغانلار بارمۇ يوقمۇ؟ ياخشى كۆرەمسىلەر؟ مەسىلەن، مۇشۇ لەپەر دېگەن گەپ چىقسىلام، كىم ئېسىڭلارغا كېلىدۇ؟ راست گەپ قىلىڭلار. ئەسقەر رېقىپ. نېمىشقا؟ جىق كۆرگەن. بۇرۇتىنى جىق كۆردۈڭلار ھەقچەن. لەپەر دېگەن مۇشۇ سۆزگە ۋەكىل بولۇپ قالدى-دە ئەسقەر ئاكىمىز، ھە. بىزمۇ ئالدىنقى سانلىرىمىزدا زىيارەت قىلىپ، ياخشى ئاخىرلاشتۇرۇۋالدۇق. ھەقىقەتەن ئەسقەر ئاكامغىمۇ چىن يۈرىكىمدىن بىر ھۆرمەتلىرىمنى ئىپادىلىگۈم كېلىدۇ ھەر ۋاقىت. ئۇنىڭدىن باشقا يەنە ئۇنتۇلۇپ كېتەي دەۋاتقان، لېكىن بىر كۆرسەكلام ئېسىمىزگە كېلىدىغان لەپەرگە مۇناسىۋەتلىك بىر چولپىنىمىز بار. ئۇنى چوقۇم مۇشۇ سەھنىدە كۆرسەڭلار چوقۇم ھەيران قالىسىلەر دەپ ئويلايمەن. بۈگۈن مەن شۇڭا ئالاھىدە ھاياجانلىنىپ، خۇشاللىق ھالەتتە شۇ گىتارلىرىمنى ئېسىۋېلىپ چىققان يەرلىرىم مۇشۇ. ئۇنداق بولسا مەن مۇشۇ ۋاقىتنى سوزۇۋەتمەي، كۆرۈرمەنلەرمۇ بەك تەقەززا ھەقىچان. تەكلىپ قىلىۋېرەمدۇق ياكى بىزە بىر گەپ قىلىپ بېرەيمۇ يەنە بىر؟ ھە؟ بەك چاقىرىۋالغۇم كەلمەيۋاتىدۇ. يەنە بىزە گەپ قىلغۇم كېلىۋاتىدۇ. ھە، بوپتۇ، ۋاقىتنى ئالمايلى ئۇنداق بولسا. 2023-يىللىق ئابىدە چولپان كەلدى پروگراممىمىزنىڭكى بۈگۈنكى ئالاھىدە سانىغا ئالاھىدە تەكلىپ قىلىنغان بىزنىڭكى سۆيۈملۈك چولپىنىمىز بولسا، دۆلەتلىك بىرىنچى دەرىجىلىك ئارتىس، لەپەر خانىشى سودىيە ماخمۇت ئاپىمىز، مەرھەمەت! ياخشىمۇ ھەدە، قانداق ئەھۋالىڭىز؟ ياخشى تۇردىڭىز؟ ئۆزىڭىز سالامەت تۇردىڭىز؟ ياخشى، ئوبدان. بۇ ما پروگراممىدا ئىشقىلىپ سىزنى كۆرەرمەن دەپ ئويلىماپتىكەنمەن، بىر ئارمانلار بولغان. ئاخىرى رەھمەت، ئىشقىلىپ ئارزۇلىرىمىز ئەمەلگە ئاشتى. سودىيە ئاپا. رەھمەت. مۇشۇ پروگراممىغا قەدەم تەشرىپ قىلغىنىڭىزنىڭ ئۆزى بىز ئۈچۈن چوڭ بىر بايلىق بولدى. سودىيە ئاپا، ئۆمرىڭىز تېخىمۇ ئۇزۇن بولسۇن. شۇنى ئۈمىد قىلىمىز. كەلسۇن، بالام. ھەقىچان قۇرۇق قول كەلمىدىڭىز پروگراممىمىزغا. قېشىڭلارغا كەلگەندىن كېيىن شۇ بىر سائەت ئىچىدە پەستە ئولتۇرغان كارخانىچى ئوغلانلار، قىزلار، چولپان كەلدى پروگراممىسىنى تەسىس قىلغان ئوغۇللىرىمغا قاراپ شۇنداق بىر ھەۋەس قىلدىم. بىز سەنئەتكارلار ئۈچۈن ناھايىتى ياخشى بىر مەيدان تەسىس قىلغىنى ئۈچۈن ئولتۇرۇپلام ئارقىدا تۆت كۇپلېت مەدھىيە شېئىر يېزىپ چىقتىم. ئاشتا ئىشتىكمۇ؟ قېنى، مېھمانلارغا سالام بەرگەچ، ھەرقايسىڭلارغا ھەدىيە قىلسام، قوبۇل قىلغايسىلەر. ۋا! قولۇم كۆكسۈمدە ھۆرمەتتە، تور ئەھلى مېھمانلارغا. يالقۇنلۇق سالامىم بار، مېنى ئەسلەپ تۇرغانلىغا. ناخشا لەپەر ئوقۇسام، قىزغىن چاۋاك چالغانلىغا. سەنئەتكارغا ھۆرمەتتە، مېھرىنى چاچقانلىغا. ئەجەب ئوبدان بىر چاغدا، دەۋران كۈلۈپ باققاندا، چولپان كەلدى تەسىس بوپتۇ، بېرىپ ئىلھام سەنئەتكارغا. رەھمەت. رەھمەت سىلەرگە ئوغلانلار، كارخانىچىلار، پەلىۋانلار. چولپان كەلدى سەھنىسىدە، نۇر چاقناتسۇن چولپانلار. ۋاھ! رەھمەت، سودىيە ئاپا، رەھمەت. كارخانىچى پالۋانلارنىڭ ئورنىغا ئابىدەدىكى پالۋانلار دەپ ئۆزگەرتسەك بولىدىكەن بۇنى. رەھمەت، ئاپا، رەھمەت. سالامەت بولۇڭ تېخىمۇ. رەھمەت. ئىشقىلىپ، سىز توغرۇلۇق نۇرغۇن ئىشلارنى بىلگۈمىز كېلىدۇ. مەنمۇ سىزگە كىچىك ۋاقىتلىرىمدىن تارتىپ، مەن ھەتتا تۇغۇلماسلاردىمۇ شۇ سەھنىلەردە بىزنىڭكى چوڭلار بەك بىلىدىكەن. 2000-يىلدىن كېيىن تۇغۇلغانلار بەلكىم دەررۇ بىلىپ بولالماسلىقى مۇمكىن. لېكىن شۇنداقتىمۇ مۇشۇ سەھنىمىزگە چىققاندىن كېيىن يەنە باشقىچە بىر تونۇشتۇرۇشنىمۇ ئاساس قىلىپ، ھەم شۇنداقلا بۇنىڭدىن كېيىنكى ئەۋلادلارغا ياخشى بىر سۆز ئىبارىلىرىڭىز بولسا، دەيدىغانلىرىڭىز، قالدۇرىدىغانلىرىڭىز بولسا، شۇنى بىر ئاڭلىۋالغان بولساق، شۇنى بىز دەرسلىك قىلىپ كاللىمىزغا سىڭدۈرۈپ، بۇنىڭدىن كېيىنكى تەرەققىيات ئىشلىرىمىزغا پايدىسى بولۇپ قالسا ئەجەب ئەمەس دېگەن مەقسەتتە مۇشۇ تەكلىپ قىلىپ ئەكەلدۇق. ۋاقتىڭىزنى ئالدۇق. يا، ئۇنداق ئەمەس. بۇ ناھايىتى شەرەپلىك ۋەزىپە. كارخانىچى ئوغلانلار، قىزلار، يىگىتلەر بىلەن، ھەرقايسىڭلار بىلەن مۇشۇنداق سەھنىدە يۈز كۆرۈشۈش بىز ئۈچۈن ئىنتايىن ياخشى پۇرسەت. رەھمەت. بىز ئۈچۈن شەرەپلىك. ھازىرقى ياش ئەۋلادلارغا بۇرۇن تارتقان جاپالار، سەنئەتكارنىڭكى مېھنەتلىرى، ئاشۇنى شۇ ئەۋلادلىرىمىزغا قالدۇرساق، بۇنىڭدىن كېيىنكى بىزنىڭ ئەدەبىيات سەنئىتىمىزنىڭ تەرەققىياتى ئۈچۈن، بىزنىڭ ياشلىرىمىزنىڭكى نىشان، كەلگۈسى ئىستىقبالى ئۈچۈن نۇرغۇن مەقسەتلەر ئەمەلگە ئاشىدۇ دەپ قارايمەن، بالام. رەھمەت، رەھمەت، رەھمەت. ئىشقىلىپ، ئەڭ مۇھىمى، تېنىڭىز سالامەت بولسۇن. بىزنىڭكى پروگراممىمىزنى كۆرۈپ باقتىڭىزغۇ؟ ھە، كۆردۈم، كۆردۈم. يېقىندا بەك ياخشى چىقىۋاتىدۇ ھازىر. مەسىلەن، نومۇر قويۇڭ دېسەم، 100 نومۇردىن قانچە نومۇر بېرىسىز؟ 100 نومۇردىن 1000نى بېرەمەن. شۇنداق ياخشى، ئەمدى ئۇسلۇب جەھەتتىن، سورىيە ئاپا. ھازىر ئانچە-مۇنچە قىينايمىزچۇ. ھە. ئەمدى باشقا پروگراممىلاردەك قېتىۋېلىپ ئولتۇرۇپ، ھەقىقەتەن سىزنى مەن چىن كۆڭلۈمدىن ھۆرمەت قىلىمەن. شۇنداق ئالدىڭىزدا تارتىنىپ ئولتۇرغۇم باريۇ، لېكىن يەنە ئۆزۈمنىڭ ئۇسلۇبىنى ساقلاپ قالاي، كۆرۈرمەنلەر ئۈچۈن بىر خۇشاللىق ئاتا قىلاي دەپ سەل جىق گەپ قىلىۋاتىمەن-دە. يا، يا، مۇشۇنداق بولغىنىڭىز ياخشى، بالام. سىزمۇ بىزگە بىر مەدەت بېرىپ، گەپ سۆزلىرىنى ئۇدۇللاپ، دەيدىغان گەپلىرىنى كۆرسىتىپ تۇرمىساڭلار، بىزمۇ گۇەنجۇڭنى، خەلقنى كۆرگەندە سەل جىددىيلىشىمىز، سەھنىگە چىققاندا. ئۇنداق بولسا، ھەدە، مۇشۇ پروگراممىمىزنى قائىدىسى بويىچە كېلىۋەردۇقما؟ قىيناۋەرمە. كېلىۋېرىلى، بالام. قانچىلىك بولسا، ھەر قانچە قىينالساقمۇ، كەسپىمىز ئۈچۈن تارتقان جاپالىچىلىك قىينالماس. راستلا، راستلا. ئۇنداق سودىيە ئاپا، لەپەر ئويناڭ ھە. ۋاي، مانا. يالغۇز لەپەرما؟ يالغۇز لەپەر، ھە. ھە، ماقۇل بالام، ماقۇل. ھەرقايسىڭلارنىڭ تەلىپىنى يەردە قويغىلى بولمايدۇ. ئۇنداق سەھنىمىز سىزگە قالدى. ماقۇل، قالغىنى ئۆزىڭىز بەلگىلەڭ. رەھمەت. رەھمەت. ئۇنداق بولسا، مەن بۇ چىرايلىق سەھنىدە بۇ ئەزىز مېھمانلارغا ئۆزەم تۇنجى ئىجاد قىلغان گۈلباغقا دېگەن ناخشامنى سوۋغا قىلاي. ھەم ناخشا، ھەم بىر كىشىلىك لەپەر. خەلق ئىچىگە سىڭىپ كەتتى ھازىر بۇ ناخشا. خەلق ناخشىسى ھېسابىدا ياشلىرىمىز بەك جىق ئوقۇدى ھەم سۆيۈپ ئاڭلىدى. مەن شۇنىڭدىن بەك خوش. رەھمەت، رەھمەت. چولپان كەلدى. بېغىمدىكى ئالمامنى ئۈزۈپ بېرەي يەپ باققىنا. بېغىمدىكى ئالمامنى ئۈزۈپ بېرەي يەپ باققىنا. راست كۆيدۈڭمۇ ياللامنىڭ؟ كەلدىڭىز، ھەدە. تىنچلىق، ئوبدان. بىردەم سودىيە ئاپا دېدىم، بىردەم سودىيە ھەدە دېدىم. شۇ سىزدىن بىزە ئەيمىنىپ، ھازىر گەپلىرىم پەقەت قولاشمايۋاتىدۇ. ئەيمەنمەڭ مەن. ئۆزىڭىزنىڭ ئورنىدا. مۇشۇ يەردە ئولتۇرۇپ بەرگىنىڭىزنىڭ ئۆزى بىز ئۈچۈن ئالاھىدە بىر ئىش ھېسابلىنىدۇ. ناھايىتى بىر قىممەتلىك سان ھېسابلايمىز. ئەمدى مۇشۇ نۇرغۇن كۆرۈرمەنلەر نۇقتىسىدىن ئاۋايمۇ، لەپەر دېگەن مۇشۇ تېما چىقسا، مۇشۇ نەق مەيداندىكى تاماشىبىنلار ئەسقەر رېقىپنى ئەسلىدى. ھە. مەن، ئەلۋەتتە، ھېلىقى ھازىر 90-يىلنىڭ كەينىدىكى، 2000-يىلنىڭ كەينىدىكى تۇغۇلغان بالىلارغا نىسبەتەن. شۇ، شۇ. ئەسقەر رېقىپ ھازىرقى ياشلارغا ۋەكىل بولغۇدەك. ھە، توغرا. لەپەرنى تەرەققىي قىلدۇرغان، ياشلار ئىچىدىكى لەپەردە ئالاھىدە كۆزگە كۆرۈنگەن، ھە، چولپان بىزنىڭ سەنئەتكارىمىز. توغرا. ئەمدى 80-يىللاردىن بۇرۇنقى تۇغۇلغانلارنىڭكى ھەممىسى بىلىدىكەن تا ھازىرغىچە. لەپەر خانىشى دېگەن سودىيە مەخمۇت شۇ، لەپەرگە ۋەكىللىك قىلالايدۇ سودىيە مەخمۇت دەپ شۇنداق بىر گەپلەرنى ئاڭلىغانتىم چوڭلاردىن. رەھمەت. قانداق بولمىسۇن، يۈرەك قېتىمىزدا يەنە سىز چوڭ پېشقەدەم ئۇستاز سانىلىسىز. شۇنىڭغا بىز ياخشى كۆرۈپ تۇرۇپ، مۇشۇ سەھنىمىزگە ئاتايىن ۋاقتىڭىزنى ئېلىپ چاقىرىپ ئەپ كەلدۇق. بىزدىكى ئاساسىي مەقسەت سىزنىڭ تۇرمۇش ئىشلىرىڭىزنى بىر چۈشىنىپ باقايلى دەپ. سىرتقى جەھەتتىن مۇشۇ سودىيە مەخمۇت ئاپاي دەپ چۈشەنگەن بولساق، سىز مەسىلەن نەدە تۇغۇلغان، قانداق مەكتەپلەردە ئوقۇغان، قانداق بولۇپ مۇشۇ ساھەدە، مۇشۇ لەپەر، ئاندىكى ئىجادىيەت بىلەن شۇغۇللىنىسىز سودىيە ئاپا؟ شۇ قانداق بولۇپ بىر تۈرتكە بولغان مۇشۇ جەرياندىكى جاپا مۇشەققەتلەر نەدىن نەگە يېتىدۇ دەپ بىلەلمىگەن، بىلىشنى خالايدىغان دوستلار ئۈچۈن بىر جاۋابەن قىلىپ سۆزگە تەكلىپ قىلىمەن. رەھمەت، رەھمەت، ناھايىتى ئوبدان سورىدىڭىز، بالام. نەچچە يىلدىن بۇيان بىزمۇ 50، 60 يىللىق سەھنە ھاياتىمدا خەلقىم بىلەن ئۆزلىشىپ، مېھرى شەپقەت بېرىشىپ، خەلقىمدىن ئېلىپ، خەلقىمگە ياندۇرۇپ، لەپەرچىلىك ساھەسىدە بولمىسۇن، ناخشىچىلىقتا بولمىسۇن، يازغۇچىلىقتا بولمىسۇن، ئۆزەمنىڭ مۇشۇ سەنئەتكە يۈز كېلەلىگۈدەك مېھنىتىم بىلەن ئۆتەپتىمەن. ئەمدى مەن مۇشۇنداق سەنئەتكار بولغان ئىكەنمەن، خەلقىم ئالدى بىلەن چوقۇم مۇشۇ ئارتىسىمىز، مۇشۇ سەنئەتكارىمىزنىڭ تارىخى قانداقدۇ؟ نەدە تۇغۇلۇپتۇ بۇلار؟ قانداق بىر مەكتەپلىدە ئوقۇپتۇ بۇلار دەپ سىز دېگەندەك ئاشۇنداق بىلگۈسى كېلىدۇ. شۇڭلاشقا خەلقىم بىلەن ئۆزلەشكۈم، ئۇلار بىلەن سىرداشقۇم كېلىدۇ. بۈگۈن ناھايىتى ئوبدان پۇرسەت بولاپتۇ. مەن مۇشۇ پۇرسەتتە پۈتۈن كۆڭلۈمدىكى، ئۆزەمنىڭكى ئويلىغانلىرىم، ئىشلەتكەن ئىش ئىزلىرىم، قىلغان نەتىجىلىرىم، ئېرىشكەن شەرەپلىرىم، قىلغان خىزمەتلىرىمنى كەڭ خەلق ئاممىسىغا سۇناي. رەھمەت. مەن 1951-يىلى 9-ئاينىڭ 17-كۈنى خوتەن ناھىيەسىنىڭ باغچە يېزىسىدا تۇغۇلغان. 51-يىلى. 51-يىلى. بۇ يىل ئۇنداق بولسا 71 ياش. ھە، 71گە كىردىم. ھەم 9-ئاينىڭ 17سى كەلسە، 72گە قەدەم قويىمەن. نۇرغۇن رەھمەت. خەلقىم، ۋاي، سىلى ئۇنداق چوڭ ياشنى دېگەن بىلەن ئۇنچىلىك كۆرۈنمەيلا. سىلى تېخى ياپمۇ ياش. ئارتىس دېگەن قېرىمايدۇ دەپ ئاشۇنداق ئويلايدۇ. شۇنداق دەپ ئويلىغانلىقىغا ناھايىتى چىن كۆڭلۈمدىن رەھمىتىمنى بىلدۈرىمەن. چۈنكى مەن ئۆزەم مۇشۇ كەسىپنى ئىنتايىن سۆيگەن. سەنئەتكار بولۇش ئۈچۈن ئۆزەڭنىڭ ئىچىدىن، قېنىڭدىن ھەقىقىي ئۇرغۇپ تۇرىدىغان كەيپىيات، ھېسسىيات بولمىسا بولمايدۇ. مەن پۈتۈن ئۆمرۈم ئۆزەمنىڭ كەسپى بىلەن ئۆتكەچكە بولغاچقىمۇ، خەلقىم مېنى ياشاتتى. لېكىن چاۋاك، ئىلھام، مەدەتلىرى بىلەن مۇشۇنداق ياخشى تۇردۇم دەپ ئويلايمەن ئەمدى. رەھمەت سىزگە، رەھمەت. يېشىڭىزنى بالدۇر دەۋېتىپ قالدىڭىز، بولمىسا مەن سورىماقچى ئىدىم ئايرىم. مۇشۇ سودىيە ئاپامغا نەچچە ياش بەردىڭلار، تاماشىبىنلار؟ ۋاي، رەھمەت. 55، 58، 55. رەھمەت. بۇ شۇ، مەنمۇ شۇنداقراقمىكىن دېسەم، بەك ھەيران قالدۇردىڭىز سودىيە ئاپا جۇما. بۇ 71 ياش، 2 ياش كىرىپ قاپتۇرۇپ، بۇنچىلىك جانلىق ئۇسسۇللارنى ئويناپ، سىزدە پەقەت ئۆزگىرىش بولماپتۇ، قول قويدۇق. ھەقىقەتەن ئۆگىنىشكە تېگىشلىككەنسىز جۇما سودىيە ئاپا. رەھمەت. يەنە بىر قېتىم سالامەت بولۇڭ. ۋاي، رەھمەت، رەھمەت، رەھمەت. ھەممىڭلارغا رەھمەت، رەھمەت، رەھمەت. ئۆمرىڭىز ئۇزۇن بولسۇن. رەھمەت. داۋاملاشتۇرۇڭ. تۇغۇلدۇم 51-يىلى 9-ئاينىڭ 17سى. قول ھۈنەرۋەن ئائىلىسىدە ۋۇجۇدقا كەلدىم. مېنىڭ دادام ماخمۇت ئاخۇن. ماخمۇت ئاخۇن توغاي دەيدۇ، بىزنىڭ لەقىمىمىز توغاي. دادامنىڭ لەقىمى، ئائىلىنىڭ لەقىمى. بىزنىڭ ئاشۇ پۈتۈن بىر مەھەللە، ئاشۇ دادام باش. ئەمدى ناھايىتى ئوقۇمۇشلۇق، بىلىمپەرۋەر، ئاشۇنداق بىر ئۆتكەن دادامكەن. ئۇ مېنىڭ دادام، ئائىلەم ئەقلىمگە كەلسەممۇ، ئۆيدە دۇتار باركەن، تەمبۇر باركەن. ھە، دادامنىڭ ئۆزىمۇ دۇتار چېلىپ، ناخشا ئوقۇيتكەن. توغاينىڭ مەنىسى نېمە؟ توغاينىڭ مەنىسى ئەمدى شۇ ناخشا ئوقۇيتقان، سايرايتقان، شۇ. ئاشۇ بازاردىكى تورغاي. ھە، مەن خوتەنچە توغاي دېدىم، ھە. سىزنىڭ ئۇنداق بولسا كىچىك كىچىك ۋاقتىڭىزدا سودىيە توغاي دەيدۇ. ھە، شۇ مېنىڭ لەقىمىم. ھازىرما شۇ ۋېيشىڭدا نېمە قىلسام، مېنىڭ تەخەللۇسۇم توغاي. ھە. سودىيە مەخمۇت ئەمەس، تورغاي دېسە، سودىيەكەن دەپ چۈشىنىدۇ. ھە، توغاي. دادامنىڭ لەقىمى تورغاي. سودىيەدىن چولپان كەلدىدە تورغاي. ئاناممۇ شۇ، ئاناممۇ شۇ قول ھۈنەرۋەن، يازلىقتا دوپپا، ماجان دوپپا، ھازىر شۇ چوڭلىرىمىز كىيىۋالدىغۇ، ئۇيغۇرنىڭكى ماجان دوپپىسى، ياقۇت ماجان قويغان. قىشلىقتا تۇماق، ئەرلەر تۇمىقى، ئاياللارنىڭ تۈلكە تۇمىقى، ئاشۇنداق تۇماق تىكىدىغان، مۇشۇنداق بىر ئائىلە ئىكەن. ھە، ئەقلىمگە كەلسەم، بىزنىڭ ئۆيدە نۇرغۇن شاگىرتلىرى باركەن دادامنىڭ. ئاشۇلىمۇ شۇنداق كۆڭۈللۈك، ئۆينىڭكى يانىدا باغ بار، باغچىدا. ئاشۇ قاتار گىلەمنى سەپ ئولتۇرۇقلۇق دوپپا تىككەن يازلىق بولسا، قىشتا ئاشۇ تۇماق تىككەن، تېرىنى ئەيلەپ تۇرغان، قىشلىق تۇماقنىڭكى تېرىسىنى دەيمەن. ماجانلىنى قاداپ تۇرغان، مەنمۇ شۇ كەيپىيات ھازىرمۇ ئېسىمدە. شۇڭلاشقىمۇ شۇ ئانام دادامنىڭ شۇ ھۈنىرىنىڭ قېنىدىن بارمۇ؟ مەنمۇ ئاشۇنداق كىيىم-كېچەكنى بېزەشكە، ئۆزەم ئارتىس بولساممۇ، ئاشۇنداق بىر قول ھۈنەرۋەن، سەيپۇڭچىلىق ئىشلىرى بىلەن ناھايىتى ھۈنىرىم بار. قىزىقىمەن ئۆزەممۇ شۇ ئىشلىغا. ئەمدى ئويلىسام، شۇ دادام ئانامنىڭكى ماڭا قالدۇرغان مۇشۇنداق بىر كەسپىي قان جەمەتىدىن بولغان بىر ئىنتىلىشكەن. دۇتار باركەن، ئانام ناخشا ئوقۇيدىكەن، دادام چالىدىكەن، باكا چاغدا شاگىرتلىرى بىلەن ئاشۇنداق كۆڭۈللۈك بىر ناھايىتى بەختلىك دەيمىز ئەمدى شۇ چاغلاردىكى شۇ كۆڭۈللۈك بىر ئائىلە. ئاشۇنداق ئائىلىدە چوڭ بولدۇم، يېتىلدىم، ناخشا ئاڭلىدىم، ئۆگەندىم. بەزىدە ئاشۇ بىر قېتىم ئانامنىڭ مېنى ئۆگزىگە چىقىرىپ قويۇپ، ئۆزى ئۆگەتكەن بىر ناخشىنى ئاشۇ ئۆگزىدە تۇرۇپ ئوقۇپ بېقە بالام، ئاۋازىڭ نەگىچە بارىدىكەن دېگىنى ئېسىمدە. ئۇ چاغلىدا ئۇ ئانداق ئۇ يېزىدىكى كىشىلەر، ئۇ چاغلىدا خۇاتۇڭ، لۇيىڭجى، ئۇ بۇ نەرسىلەر يوق چاغلا ئۇلار. سىرتتا تۇرۇپ، ئېگىزدە ئوقۇسا ئاۋازى نە-نەلىگە بارا دېگەننى شۇ ئانام تەھلىل قىپتىكەن چاغلا. شۇنىڭ بىلەن ئانام ئۆگەتكەن بىر ناخشىنى. سۇ بويىدا يەي تۇرغان يىگىت، قاش كۆزىنى يەي ئاتكەن يىگىت. ئايىغىنى تاپالمىدىم. بۇ 50 نەچچە يىللار بولغاندىكىن. بىلەيزۈكۈمنى يەي ئالغان يىگىت ئەي، ئالغان بەرسۇنا بىلەيزۈكۈمنى. سۇ بويىدا يەي تۇرغانىم يوق، قاش كۆزۈمنى يەي ئاتقانىم يوق. بىلەيزۈكۈڭنى يەي ئالغانىم يوق، ئالسام بەرمەمدىم بىلەيزۈكۈڭ. مۇشۇ ناخشىنى ئانامدىن دۇتار بىلەن ئۆگەنگەن. لېكىن ما ئاۋازىڭىزمۇ ئاشۇ يەرگە باردى. باردىما؟ ئۇ چاغدا بۇ خۇاتۇڭ يوق ئەمدى. شۇنىڭ بىلەن كۆڭلەمدە، ھە، ئوقۇسا بۇتقا ئىشكەن بۇدى، كاللامدا شۇ چاغدا بىر ئاشۇ ناخشا ئوقۇش نېمىسى كىرىپتىكەن ماڭا، ئۇقۇم. ئاشۇنداق قىلىپ تەرەققىي قىلدىم. ئاندىن باشلانغۇچ مەكتەپكە باردىم. باشلانغۇچ مەكتەپتىمۇ ناخشا ئوقۇپ بېرىپ، كۇرژۇكلا بولسا قىلدىم. ئوقۇتقۇچىلىرىممۇ شۇنداق ئامراق. 62-يىلغا كەلگەن چاغدا باھارگۈل يېزا دەيتتىمىز بىزنىڭكى، سەيشەن بازار، خوتەن ناھىيىسىنىڭ باغچە يېزىسىنىڭ بۇرۇنقى ئاتالغۇسى، ھازىر باغچە يېزا دەيمىز بىزنىڭ مەھەللىنى. ئاشۇ يەردىكى ئوتتۇرا مەكتەپكە قوبۇل قىلىندىم. تولۇقسىز ئوتتۇرىغا. 62-يىلى ئۇ يەرگە قوبۇل قىلىنىپ، 60-يىلىكەن. ھە، قوبۇل قىلىندىم. ئۇ يەردە شۇ بىر يىل ئوقۇپ، 62-يىلغا قەدەم قويغان ۋاقىتتا، 3-ئاينىڭ نەچچىسى، خوتەن ناھىيەلىك سەنئەت ئۆمەككە بالا ئالغىلى كەپتۇ دەپ، پۈتۈن شۇ مەكتەپلەرنى ئارىلاپ، بىزنى، سەنئەت كۇرژۇكتىكى بالىلارنى كۆردى. شۇ چاغدا مەن ناخشا ئوقۇدۇم، ناخشىچى بولغاندىكىن. يولباشچىمىز پارتىيەم قۇرۇپ بەردى ھۆر زامان، مېھنەتكەشلەر بەخت ئۈچۈن ياشا مەڭگۈ بول ئامان. مۇشۇ ناخشا ئاشۇ مەكتەپتىكى ۋاقتىمدا ئۆگەنگەن بىرىنچى يىللىقتىكى ناخشا. سەھنىدە، سەھنە كۇرژۇكىدا مەكتەپتە ئوقۇيتتۇم. ئۇ ۋاقىتلاردىكى بۇنداق ئۆلچەمدىكى ئېيتالمايتتىڭىز. ھە، ياق، ياق. ئۇ چاغدا ئاشۇ بولۇشىغا قويۇۋېتىپ، بالىلارچە ئوقۇيتقان ۋاقتىمىز. ھازىر ياسايمىز ئەمدى ئاۋازىمىزنى ئانچە-مۇنچە ياشقىچە. شۇنىڭ بىلەن مېنى تاللىدى. يەنە بىر ئىككى، ئۈچ ئوقۇغۇچى ساۋاقداشلىرىنى تاللىدى. شۇنىڭ ئىچىدە ئەڭ كىچىكى مەن. 11 ياش دېسە، ئەمدى ئاڭلىغانلار بۇ 11 ياشتىمۇ ئارتىسلىققا كېلەمدۇ؟ خىزمەتكە ئالامدۇ دەيدۇ. لېكىن ئەمدى ئارتىسلارنى شۇ 11، 10، 12، 13كىچە شۇ ياشتا قوبۇل قىلىدۇ ئادەتتە. بولمىسا بەدەن قېتىپ قالىدۇ، ئاۋازنى ئۆزلەشتۈرگىلى بولمايدۇ. ئاشۇ بالا ۋاقىتتىن تارتىپ تەربىيەلەيدىغان گەپ. شۇنىڭ بىلەن 62-يىلى مەن ئاشۇ خوتەن ناھىيەلىك سەنئەت ئۆمەككە قوبۇل قىلىنىپ، بالا ئارتىس بولاپ كەلدىم. كەلگەندىن كېيىن ئۇ يەردە 2-3 يىل ئىشلىدۇق. 65-يىلغا كەلگەن ۋاقتىدا بىزنىڭ ۋەتەنپەرۋەر خەلقىمىزنىڭ ئۇلۇغ داھىيسى جۇئۇنلەي زۇڭلى، خېلۇڭپۇ زۇڭلى، چىڭيۈپۇ زۇڭلى پاكىستانغا ئۆتۈش يولىدا خوتەندە توختىدى. توختاپ، شۇ ۋاقتىدا بىزنى خوتەن سەنئەت ئۆمەكنى ئۇيان قۇياشقا تەكلىپ قىلدى پارتكومدىن. شۇ چاغنىڭ ئۆزىدە خوتەن ۋىلايەتلىك سەنئەت ئۆمەككە ناھىيەلىك يەتتە ناھىيەنىڭ ھەممىسىدىن ئىككىدىن، بىردىن، ئۈچتىن ئارتىسلارنى تاللاپ، ئاشۇ ۋىلايەتلىك شۈەنچۈەنبودىن ئەكەلدى. شۇنىڭ ئىچىدە يەنە مەن بار. مەن ناخشىچى. شۇنىڭ بىلەن پەيليەن قىلدۇق، چوڭ ئۇستازلار بىلەن بىللە. جۇئۇنلەي زۇڭلى كەپتۇ دەپ شۇ دىۋىنىڭ قۇلۇپىدا ئۇيان قويدۇق. جۇئۇنلەي زۇڭلى، چىڭيۈپۇ زۇڭلى، خېلۇڭپۇ زۇڭلى پەستە پۈتۈن خوتەننىڭ رەھبەرلىرى. ھە، بار، بار، رەسىملىرىم ھەممىسى چۈشكەن. شۇنىڭ بىلەن ئۇياننى كۆردى، ناھايىتى قىزغىن ئالقىشلار بىلەن. ئۇيان تۈگىگەندىن كېيىن مەنمۇ ناخشا ئوقۇدۇم سەھنىدە. ئاشۇ جۇ زۇڭلى كەتكەن دەپ، نەننىۋەن دېگەن ناخشىنى مەن شۇ چاغدا ئۆگىنىپ، دەرھال تەييارلاپ ئۆگەتتى چوڭ ئۇستازلار. ئاشۇنى ئوقۇدۇم، باشقا ئۇسسۇل، ناخشا ئۇسسۇل ھەممىنى كۆرسەتتۇق. كۆرسەتكەندىن كېيىن سەھنىگە چىقىپ، جۇئۇنلەي زۇڭلى بىزنىڭ ئارقا دېكوراتسىيەگە ئۆتەپ، پەردىنىڭ ئارقىسىدا بىزنىڭ كىيىم-كېچەك ساندۇقلىرىنى، ئارتىسلارنىڭ مۇزىكىلىرىنى، ھەممىنى كۆردى. كۆرۈپ، نېمە دېگەن ئاددىي، نېمە دېگەن ياخشى. خوتەن خەلقى ئىنتايىن ساداقەتمەن، ئاق كۆڭۈل خەلق. ئۇ ۋاقتىدا بىز ئۇيان قويغانلا شۇ 20 نەچچە ئارتىسكەنمىز. ئۇ چاغلىدىكى ئارتىسلار بىرگە ماھىر كۆپكە قادىر بۇتكەنمىز. ئۇ چاغدا ئادەم ئاز، ئارتىسلىمۇ ئاز بولغاندىكىن. جۇئۇنلەي زۇڭلى كۆرۈپ بولغاندىن كېيىن ھەممىمىزگە، سىلى بەك ياخشى ئارتىسكەنسىلەر. مەن سىلىنى چوقۇم بېيجىڭگە تەكلىپ قىلىمەن. سىلە بىرگە ماھىر، كۆپكە قادىر ئارتىسكەنسىلەر، دېدى. شۇ چاغنىڭ ئۆزىدە مەنمۇ ھەم ناخشا ئوقۇيتتىم، ھەم ئۇسسۇلغا چىقاتتىم، ھەم مۇزىكا چېلىشنى ئۆگەنگەن، دۇتارنى. بىر ئادەم ئىككى، ئۈچ خىل ئادەمنىڭ ئىشىنى قىلاتتۇق. چۈنكى ئارتىس ئاز بولغاندىكىن. شۇ قىلغاننىڭ، شۇ ئۆگەنگەننىڭمۇ ناھايىتى ئوبدان مەنپەئەتىنى كۆردۈم. شۇنىڭ بىلەن جۇئۇنلەي زۇڭلى سىلىنى تەكلىپ قىلىمەن، سىلى مۇشۇ يولدا ناھايىتى ئوبدان خەلقنى تەربىيەلەشتە، ئەدەبىيات سەنئەتنى تەشۋىق قىلىشتا بەك ياخشى كۈچ كۆرسىتىپسىلەر. بىزنىڭ چوڭ شەھەرلەردە 300-400 ئارتىسلا بار، خۇددى خوچە تارتالمايدىغان. سىلى 20 نەچچە ئادەم شۇنداق ياخشى ئۇياننى تەشكىللەپ، شۇنداق قويغىنىڭلار بىز ئۈچۈن ئۈلگە، دېدى. چاۋاك چالدۇق، شۇنىڭ بىلەن بېيجىڭدىن كەلگەن مېھمانلار ئۆزىنىڭ سەپىرىگە كەتتى. ئەتىسى ئۆگۈنىسى يىغىن ئېچىپ، پەيليەن قىلىمىز دېدى. تۇيۇقسىز 2-3 ئاي ئۆتكەندىن كېيىن، خوش خەۋەر دەپ بىزنىڭكى باشلىقلىرىمىز كەلدى. شۇ ئاڭغىچە مېنى خوتەن ۋىلايەتلىك سەنئەت ئۆمەككە يۆتكىدى ناھىيەدىن. شۇ 14، 15كە قەدەم قويغان ۋاقىتلىرىممۇ ئەمدى كىچىك شۇ بالا ئارتىس ۋاقتىم. تەييارلىق قىلدۇق خوتەندە. ھەممىمىز ئۈرۈمچىگە ئەكەلدى، بىزنى ئەكېلىپ، ئاشۇ بۇرۇنقى دەييىڭچاڭ باركەندۇق، ھازىر چىقىپمۇ باقمىدىم مەن. ئەشەدە پەيليەن قىلدۇق، مەرھۇم ئىبراھىم جېنىكام گاۋتەندىن، ئاندىن جۈنچۈ ۋۇڭگۇڭتەندە شوخۇڭمۇ دەيدىغان بىر داۋيەن باركەن. ئاشۇ ئىككىيلەن چىقىپ، بىزگە نومۇر ئىجاد قىلدى، نومۇرلىرىمىزنىڭ ھەممىنى تەكشۈرۈپ، ئۆگەتتى، ناخشا ئۆگەتتى. ئاشۇنداق قىلىپ بىر ئاي دېگۈدەك ئاشۇ يەردە پەيليەن قىلدۇق. 11-ئاينىڭكى 27سىمۇ، 25ىمۇ بىز بېيجىڭگە ماڭدۇق. بېيجىڭگە بارغاندىن كېيىن داخۇيتاڭدا ئۇيان قويدۇق، مىنزۇگۇڭدا ئۇيان قويدۇق. ئاخىرى ئاشۇ داخۇيتاڭدا ئۇيان قويغان كۈنىمىز جۇئۇنلەي زۇڭلى، دېڭ شياۋپىڭ زۇڭلى، پۈتۈن دۆلەت رەھبەرلىرى كەلدى. ئۇ ۋاقىتتا ماۋجۇشى شاڭخەيگە خىزمەت تەكشۈرگىلى كېتىپتىكەن. ئاشۇنداق دېدى بىزگە. ئۇياندىن كېيىن جۇئۇنلەي زۇڭلى ئۆزىنىڭ ئۆيىگە ئەتىسى كەچكە يىل ئۆرۈلۈش بايرىمىغا 12-ئايغا ئۆيىگە چاقىرىپ قويدى. شۇنىڭ ئۇ خۇشاللىقتا ھەممىمىز ئۇ ئۇياندىن تارقاپ، ئەمدى بىزنى بېيجىڭگە ئاساسلىق مەسئۇل بولاپ بارغان ئورۇن جۇڭياڭ زۇڭجىڭبۇ ھەربىي مىنىستىرلىك دەمتىمىز، ئەشەدىن تەكلىپ قىلىپ ئاپارغان. پۈتۈن باشقۇرۇش شۇلار ئارقىلىق، جۇئۇنلەي زۇڭلى، شۇ دۆلەت رەھبەرلىرى كۈنلۈك ئىشلىرىمىزنى تەكشۈرۈپ، ئاشۇنداق يوليورۇق بېرىپ، ئورۇنلاشتۇرۇپ قىتتى. بېيجىڭدا ئۇيان قۇياپ شۇ ئۆيگە تەكلىپ قىلدى. ئەتىسى بىز جۇڭنەنخەيدىكەن، جۇ ئەنلەي زۇڭلىنىڭ جۇڭنەنخەيگە باردۇق. جۇ زۇڭلىنىڭ ئۆيىدە يەنە ئاشۇ رەھبەرلەر بار. دېڭ شياۋپىڭ، خې لۇڭ، چىڭ يى زۇڭلى قالغان نۇرغۇن ئاخباراتچىلار، يازغۇچىلار، ئىشقىلىپ نۇرغۇن كىشىلەر. ئاندىن ھازىر تەشۋىق قىلىۋاتقان ئۇلانمىچىر سەنئەت ئۆمەكتىن ۋەكىللىرىنى دەپتىكەن. ئۇلىدىنمۇ بار، ئۇلىمۇ بېيجىڭدا ئىكەن شۇ ۋاقىتتا بىز بىلەن بىللە بارغان. شۇنىڭ بىلەن جۇ ئەنلەي زۇڭلىنىڭ ئۆيىدە شۇ تاماققا ئولتۇرۇپ، ھەممەيلى جوزىغا قىپ بولغاندىن كېيىن، مەن ئاش ياقىدىراق ئولتۇرۇپتىكەنمەن. «ئەي، 那个和田的唱南泥湾的小姑娘呢؟» دەپ ئاشتا دېدى. دېگەندىن كېيىن مېنى، «ئوي، سۇدىيە» دەپ، ئىسمائىل جوشى ئۇ چاغدا بىزنىڭكى خوتەن شۈەنچۈەنبۇنىڭ بۇجىڭى. بىزنى بېيجىڭگە شۇ ئىسمائىل ئەمەت، ھازىرقى بىزنىڭكى مەرھۇم رەھبىرىمىز، شۇ باشلاپ ئاپارغان. شۇنىڭ بىلەن چاقىردى، كەلدىم، جۇ ئەنلەي زۇڭلى قېشىدىن ئورۇن قىلىپ، «لەي، لەي، شياۋگۇي، لەي» دېدى. قېشىدا ئولتۇردۇم. شۇنىڭ بىلەن تاماققا تەكلىپ قىلدى ھەممىمىزنى. رەھبەرلەر ھەممىمىز بىللە ئولتۇرغاندىن كېيىن جۇ ئەنلەي زۇڭلى دېدى: «مەن سىلەرنى دۆلەت دەرىجىلىك زىياپەت بېرىشكە ھەقلىقمەن. لېكىن بۈگۈن مەن سىلەرگە خوتەن خەلقىنى ئويلاپ مۇشۇ جوزىنى تەييارلىدىم. كۆرەپ بېقىڭلار، سىلىگە ياقىدىغان، سىلىنىڭ خەلقىڭلار ياقتۇرۇپ يېگەن تائاملاردىن نېمە باركەن؟» دېدى. شۇنىڭ بىلەن جوزىغا قارىساق، جوزىنىڭ ئوتتۇرىدا قوناق بېڭزى، يۇ بەسەي دەيمىز ھازىر. ئاشۇنىڭدا ھېلىقى بىزنىڭكى بۇرۇنلىدا بەسەينى، شو بەسەي دېسەيقۇ، ئاشۇنىڭدىن نەچچە يەرگە قوياپتۇ. قالغىنى بىر گاۋداڭ سەيلىمۇ بار ئەتراپىدا. شۇنىڭ بىلەن خوتەن خەلقى ئاباي دېگەندەك بەك ئىشچان، بەك ئاق كۆڭۈل، ساددا خەلق. سىلەر مۇشۇ چوڭ شەھەردە تۇرىسىلەر. بۇنىڭدىن كېيىن پۈتۈن جۇڭگونىڭ ئىچىدىكى پۈتۈن ئۆلكىنى ئايلىنىپ ئۇيان-قۇياڭلار سىلى ئۆلگە. شۇنىڭغا سىلى يۇرتۇڭلىنى، خەلقىڭلىنى ئۇنتۇپ قالماڭلار. شۇنىڭ ئۈچۈن سىلى يۇرتىنى ئەسلىسۇن دەپ مەن خوتەن خەلقى يېگەن بوگو بېڭزىنى، قوناق زاغرا دەيمىز ئەمدى بىز. مۇشەگە تەييارلىدىم. مۇشۇنى يېيىش ئارقىلىق يۇرتۇڭلىنى ئۇنتۇماسلىقىڭلارنى ئۈمىد قىلىمەن. چاۋاك چالدۇق نەچچىمىز ھاياجاندا. شۇنىڭ بىلەن جۇ ئەنلەي زۇڭلى دېدى: «خوتەندىن قاشتېشى چىقىدۇ. قاشتېشىنىڭ يېڭىسى بار، كونىسى بار. سىلەر يېڭى دەۋراندا تۇغۇلغان ھەممىڭلار ياش ئارتىسكەنسىلەر، ھەممىڭلار ئىزباسار. شۇڭا مەن سىلىگە بىر ئىسىم قويۇپ بېرەي. خوتەن قاشتېشى سەنئەت ئۆمىكى دەپ بولاپ، ياق، ياق، ياق. بۇ. خېتيە يۇ شىندى يۇ يۈيشى، جۇدى يۇ يۈيشى، نىمىنشى شىنشىدەي شىڭشادى. خەيزىمەن. يېڭى قاشتېشى. شۇڭا، ھەئە. خوتەن يېڭى قاشتېشى ناخشا ئۇسسۇل ئۆمىكى بولاڭلار دېدى. خۇددى چاۋاك چالاندۇق، ئەمدى ھاياجان ھەممىمىز. يازغۇچىلار نېمىنى يېزىپ تۇرۇپتۇ، ئاپپاراتقا ئەپ تۇرۇپتۇ، مۇخبىرلار ئاشۇنداق ئۆز قەلىمى بىلەن يازدى قەغەزگە. ئىسمائىل ئەمەت جوشى ئۇنى قوبۇل قىلىپ ئالدى، بىزمۇ چاۋاك چالدۇق. شۇنىڭدىن كېيىن بىزنىڭكى خوتەن سەنئەت ئۆمىكى خوتەن يېڭى قاشتېشى ناخشا ئۇسسۇل ئۆمىكىگە ئۆزگەردى. ئىسمىمىزنى بىزنىڭ جۇ ئەنلەي زۇڭلى قويدى. شۇ يەردىن ئاندىن كېيىن بىز ناخشا ئۇسسۇل مۇزىكىلىنى ئەپ بارغان. شۇ خوشلاقتا مۇزىكىنى چالدى بىزنىڭ بالىلار. جۇ ئەنلەي زۇڭلى، شياۋگۇي چىلەي، 我们两个唱南泥湾，他们跳舞 دېدى. شۇنىڭ بىلەن مەن ئونامدىن قوپتۇم، جۇ ئەنلەي زۇڭلى قولامنى تۇتۇپ تۇرۇپ، ئىككىمىز نەننىۋەن دېگەن ناخشىنى ئوقۇدۇق. ئاۋازىمۇ شۇنداق ياخشى ئىكەن جۇ زۇڭلىنىڭ. شۇ چاغدىكى ئەسلىمىنى ئەسلىسەم، باشقىلار ئەمدى تانسا ئوينايتقانلىرى ئوينىدى، دۆلەت رەھبەرلىرىنى تارتىپ ئۇسسۇلغا چۈشۈرگەنلىرى ئۇسسۇل ئوينىدى. ئەمدى مەن ھازىر شۇ چاغدا دۆلەت رەھبىرى بىلەن قولىمىزنى تۇتۇشۇپ ئوقۇغان 14 ياش ۋاقتىمدىكى نەننىۋەننى ئولتۇرغان ئەزىز خەلقىمگە ئوقاي. رەھمەت. ئەمدى مۇزىكا يوق، شۇنداق بولسىمۇ، 50 نەچچە يىل ئالدىدىكى بۇ ئەسلىمىنى ئەسلىگەندە، ئەمدى ئاۋازىم قانچىلىك، ئۇمۇ ئۆزۈمگە نامەلۇم. شۇ ئەسلىمىنى ئەسلەپ، مۇشۇ ناخشىنى ھەرقايسىڭلارغا سۇنغۇم كەلدى. 花莲的花儿香，听我来唱一唱，唱呀一唱，来到了南泥湾，南泥湾好地方，好地呀方，好地方嘞好风光，好地方嘞好风光，到处是庄稼，是遍地是牛羊。لە لە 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 لەڭ، دە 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 دە. داڭ دە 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 داڭ، داڭ دە دە داڭ داڭ، دا رە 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 رە. 往年的男女们，处处是荒山，没有人烟。如今的男女们，与往年不一般，不一般。如今的男女们，与往年不一般。 再不是旧模样，是先辈的好江南。哒哒哒哒哒，哒哒哒哒哒哒哒，哒啦啦啦啦啦啦啦啦啦，啦啦啦啦啦啦啦咚，哒哒咚咚。 先辈的好江南，香花开满山，开呀满山。学习的男女们，处处是荒山，没有人烟。如今的男女们，与往年不一般。 再不是旧模样，是先辈的好江南。先辈的好江南，香花开满山，开呀满山。学习的男女们，处处是江南，是江呀南。 有学习来有生产，三五九来是模范，咱们早相见，香花送模范，咱们早相见，香花送模范。 رەھمەت، رەھمەت. رەھمەت، ئۇنتۇماپتىمەن، قانداق بولسا ئېسىمدە باركەن، شۇ 50-60 يىلنىڭ ئالدىدىكى جۇزۇڭلۇي بىلىپ ئوقۇغان ناخشا. ھازىرمۇ شۇنداق مېنىڭكى ئەڭ خۇشال بولغان، ئەڭ ھېسسىيات گەندۇڭ بولغان چاغلىرىم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ جۇزۇڭلۇي بىزنى قوبۇل قىلىپ، جۇزۇڭلۇي بىلەن ناخشا ئوقۇپ، بىللە دۆلەت رەھبىرى بىلەن شۇنداق قىلغان ۋاقىتلار ئەمدى بالىلىق دەۋرىم. شۇنىڭدىن كېيىن، ناخشىدىن كېيىن مېنى 你好好学习، 嗓子好، 条件好، 你们是新时代的娃娃，你们有条件，好好学习，你是 بىرگە ماھىر، كۆپكە قادىر ئارتىس، ھەققاسىڭلار، سەن بەك تىرىشقىن، دېدى. شۇ ئىلھام بىلەن بېيجىن، تيەنجىن، شاڭخەي، گۇاڭجۇ، شىڭئەن، يەنئەن، چاڭسا، ماۋجۇشىنىڭ يۇرتىغا بېرىپ، يەردە 10 نەچچە كۈن تۇردۇق. يەنئەندە ھەپتە ئەمگەك قىلدۇق. ۋاڭ ئېنمو باركەن شۇ ۋاقتىدا شىنجاڭنىڭكى بىرىنچى شۇجىسى، سەيپىدىن ئېزىزلەر. شۇ ئەتراپتا ھەمدە شۇ ئۆگىنىش قىلدۇق، ئۇيان قويدۇق. ئۇ ۋاقىتتا ئىچكىرىگە ئانداق بىزلەردەك بېرىپ باققان ئەمەسكەن ئارتىسلار. ئۇيان دېگەننى شۇنداق قىزغىن كۆردى، شۇنداق بىزنى ئىنتايىن كۈتتى، قارشى ئالدى. 8 ئاي پۈتۈن مەملىكەتنىڭ ئىچكىرىدە چۆگىلىپ، ئاندىن 66-يىلنىڭ ئاخىرى بىز شىنجاڭغا يېنىپ كەلدۇق. شۇ ۋاقتىدا جۇ ئۇنلەي زۇڭلى بىزنى 17 دۆلەتكە چىقىسىلەر، كىچىك دۆلەتلىگە سىلەر مۇشۇنداق ئىخچام بىر ئۆمەك بولغاندىكىن، نەگە بارساڭلار كۈتىدۇ، نامرات دۆلەتلىدىمۇ قويالايسىلەر دېدى. شۇ خۇشاللىق بىلەن كەلسەك، مەدەنىيەت ئىنقىلابى باشلاندى. بىزمۇ ئۆز يۇرتىمىزدا ئىچكىرىدە ئوينىغان، ئۆگەنگەن نومۇرلىرىنى، شۇ چاغدىكى دۆلەت رەھبەرلىرىنىڭ بەرگەن ئىنكاسى، بىزگە بەرگەن باھا، بىزگە بولغان ئىلھام، شۇ مەدەتلىرى بىلەن خوتەن خەلقى ئۈچۈن بارمىغان يېزا، چۆل، جەزىرە، تاغ، دەريا ھېچ قالمىدى. ئوبدان بىر يىل بىز بېيجىن ئىچكىرىدىكى ئاشۇنداق ئۆگىنىپ كەلگەن ئۆزىمىزنىڭ ئەسەرلىرىنى خەلققە نامايان قىلدۇق، يۈزلەندۈردۇق. مۇشۇنىڭ ئىچىدە مېنىڭ يەنە بىر كاللامدا قەپ قالغان بىر ئەسلىمە، خوتەننىڭكى داخيەن دەيدىغان كېرىيەدە بىر دەريا بويى دەپ بىر يۇرت باركەن. ئۇ يەرگە پەقەت بىر كىم كىرىپ باقمىغان، ئۇ چارۋىچىلار، بىر چارۋىچى بۈگۈن مۇيەردە تۇرسا، يەنە بىر كۈن ماڭغاندىن كېيىن ئىككىنچى چارۋىچىنىڭ مەھەللىسىگە. بىز 13 كۈن ئېشەككە مىنىپ، ئۈچەيلەن كېرىيەدىن توقاچ نانلىرىنى يېقىپ، ئۇننى ئېلىپ، تۇزلىنى ئېلىپ، 13 كۈندە ئەڭ ئاخىرى ئاشۇ دەريا بويىنى بويلاپ ماڭاتتىمىزكەن سۇنى. چۆل جەزىرە توغراقلىق ئاشۇنداق. ئېشەككە مىنىپ، ھەر بىرىمىزگە بىردىن ئېشەك. ئاشۇنداق كىردۇق، پۈتۈن ئاشۇ چارۋىچىلارنى يىغىپ. يىغىلى دېسەكمۇ، ئۆيىنىراق ئۇنىڭ ھەر بىرسىنىڭ ئۆيىگە بىر قېتىمدىن بېرىپ ئۇيان قويدۇق. دېمەك، ھېچنەرسە قالماپتۇ-دە، قالمىدى. شەدە، ئەشەدە بىر توغراقتا بىزنىڭ، مېنىڭ ئۇستازىم مەرھۇم سۇلايمان ئاكام. تۆت-بەش گۇرۇپپىغا بۆلۈنۈپ ماڭاتتۇق ئۇيان قويغىلى ئۇ چاغدا. جىق بولساق، ئېشەككە مىنىپ ماڭغاندىكىن يوللىدا يېتىشمەيتتى. ئۇ تىرانسپورت ئىشلىرى. ئاندىن دېھقانلارنىڭ قېشىغا بېرىشقىمۇ، ئارتىسلىرىنى شۇ تۆتتىن، بەشتىن، يەتتە، سەككىزدىن بۆلەپ، 28 ئارتىس ئەمەسمۇ ئاز. ئاشتاق قىپ ئۇيان قويغان. شۇ سۇلايمان ئاكام، مەن، مېنىڭ يولدىشىم تۇراپ ھەسەن، مەلىكەم دەيمىز، ئامىنەم دەيمىز، ئاشۇنداق توققۇز ئارتىس، قالغىنى ئۈچ دانە ئېشەك مەسئۇل بولاپ بىزنى ئەكىرگەنلەر باشلاپ. شۇ كۆمەچ كۆمەپ، ھازىر تورلىدا كۆرىمىز. خوتەننىڭكى بەزى مېھمان كۈتكەن سارايلىرىدا قۇمغا كۆمەچ كۆمەپ، 13 كۈن كىرگۈچە ئاشتاق يېگەنمىز. سەي يوق. شۇ خاس ئۆزىمىز ئەكىرگەن ئۇن، سۇ، يېگەن. چىققان چاغدا 13 كۈن شۇ ئېشەك بىلەن ئاشۇنداق ئۇيان قوياپ، شۇ ئارقىلىق جاپانى كۆرگەندىن كېيىن ئاندىن ئادەم ھالاۋەتنىڭ قەدرىگە يېتىدىكەن. بىز ئىچكىرىدە ئاشۇنداق تەلىم ئېلىپ، راھەتتە ئاشۇنداق كەلگەندىن كېيىن ئۇنىڭ ئۆزىمىزنىڭ خەلقىگە ئۆزىمىزنىڭ تەسىراتىنى سۆزلىگەچ، خەلقنىڭ بار يەرلىرىنى پۈتۈن بېرىپ، ئۆزىمىز ئەدەبىيات سەنئەتنى شۇلارغا تەشۋىق قىلغان. شۇنىڭغا ئەمدى سەنئەتچىلەرنىڭ كۆرمىگەن، ھېلىقى تارتمىغان جاپايىمىز يوق دېگىنىمىز، بىز پايتەختتىمۇ قويغان ئۇيان، سەھرادىمۇ قويغان، چۆل جەزىرىدىمۇ قويغان، ئائىلىدىمۇ قويغان. ھەر قانداق سورۇن سەنئەتچى ئۈچۈن كىچىكلىك ياكى چوڭلۇق قىلمايدۇ. توغرا. ھە، رەھمەت. ئەمدى كۆرۈرمەنلەرگە نىسبەتەن، لېكىن مۇشۇ ئۇيان قويدۇق دېسە، بۇلار ئۇيانلا قويىدىغۇ، شۇ باشقا نېمە جاپاسى بار ئۇنىڭكى دەپ ئويلايدۇ، شۇنداقغۇ؟ شۇنداق. مەسىلەن، مەيلى كىنو ئىشلەش جەريانىدا بولسۇن، نۇرغۇن ئارتىسلاردىنمۇ سورالدى بۇ سوئالچۇ. سىز مۇشۇنىڭغا قانداق قارايسىز دەپ. باشقىلارغا نىسبەتەن ئۆزى قىلىپ باقمىغان بىر كەسىپكە نىسبەتەن تاشقى كۆرۈنۈشتە بەك ئاددىي تۇيۇلۇپ قالىدىغان مۇنداق بىر ئەھۋاللار بار. ئەمدى سىزمۇ ھېلىقى ئۇيان قويدۇق دېگەن ۋاقىتتا چوقۇم بەزەن كۆرۈرمەنلىرىمىز دەيدۇ، بۇ نېمە جاپا بولىدۇ بۇ؟ بىزنىمۇ ئەچىقىپ قويسا، بىزمۇ قويىمىز ئۇ ئۇياننى دەيدىغان. لېكىن بۇ يەردىكى ئىچىمىزدىكى ئۆزىمىز بىلىدىغان بەزەن بىر ئىنچىكە جاپا مۇشەققەتلەرنى بىر-بىرلەپ تىلغا ئەپ ئولتۇرۇشنىڭ ئورنى يوق دېمەكچىغۇ. شۇ، شۇ. بۇنىڭ ئىچىدىكى جەريانلارنى شۇ ۋاقىتتا قاتنىشىپ باققان. بىز خەلقىمىزنى ئاشۇ ئۆزىمىزنىڭكى چىرايلىق ئەسەرلىرىمىز بىلەن، سەھنىدىكى قىياپىتىمىز، چىرايلىق دېكوراتسىيە، كىيىم-كېچەك، چىرايلىق گىرىملەر بىلەن خەلقىمىزگە كۆرسەتسەك، خەلقىمىز كۆرسە، قالغان جاپا ئارقىدا مەخپىي تۇرسا، ئۇنى كۆرسىتىپ بولغىلى بولمىغاندىكىن. ھازىر ئەمدى چۈشەندى يەنە خەلقلەر، بىلىدۇ. يەنە ئىشقىلىپ ھازىر بارغانسېرى ياخشى بولۇۋاتىدۇ. نەدە ئاسان ئىش بار دەيدىغان مۇنداق بىر چۈشەنچىگىمۇ ئىگە بولدۇق. ئاساسىي جەھەتتىن ئاۋاققى گەپلىرىڭىزنى ئاڭلاپ، سودىيە ئاپا، سىز بىر تەلەيلىك بىر ئادەمكەنسىز دەپ ئويلاپ قالدىم. رەھمەت، بالام، مەنمۇ ھەقىقەتەن شۇنداق بىر ئەسلەشكە تېگىشلىك چوڭ بىر خاتىرىلەر باركەن. بۇ ھايات بېتىڭىزنىڭ ئەڭ قىممەتلىك بىر قىسمىكەن. شۇ ئىشلار سەۋەبلىك زۇڭلىلىرىمىزنىڭكى مەدەت ئىلھاملىرى بىلەن تەرەققىي قىلىشىڭىزغا بىر كۈچ بولۇپ، ھازىرقى سودىيە مەخمۇتقا كەپسىز. شۇنداق بىر يىغىنچاقلىساق بولىدىغۇ، سودىيە ئاپا. شۇ، شۇ. ئابايمۇ مۇشۇ لەپەرخانا ئىشى دەپ ئاتىدۇق ئەمەسمۇ؟ قانداق بولۇپ لەپەر ئويناپ قالغان تۇنجى ئەسىرىڭىز قايسى؟ لەپەر جەھەتتە. لەپەر جەھەتتە. نەچچىنچى يىلى ئوينىدىڭىز؟ مەن يەنە ئاشۇ كەينىمگە يانسام بوپتۇ بۇ گەپنى باشلاش ئۈچۈن. 70-يىللارغا. بۇ لەپەرگە بولغان مېنىڭكى ئىشتىياقىم، بۇ لەپەرچىلىكتە سودىيە مەخمۇت لەپەرخانىشى دېگەن بېرىلگەن بۇ تاجىنى. ئەسلى ئۇنىڭكى ئىچىدىكى جەريان. ئەمدى مەن ناخشىچى ئەسلى. ئاباي مېھمانلىقى دېدىمغۇ. ناخشىچىلىقتىن دەريا بويىغا كىرگەندە باشلاندى بۇ ئىش. 69-يىلى. ئۇ ۋاقىتتا مەن ئۆمەككە كەلگەن ۋاقتىمدا بىزنىڭكى مەرھۇم دۆلەتلىك بىرىنچى دەرىجىلىك مەشھۇر لەپەرچى، تۆھپىكار سەنئەتكارىمىز، مېنىڭكى لەپەر ئۇستازىم سۇلايمان روزى ئەپەندىم. كۆرۈرمەنلەر بىلىدۇ، ھەرقاچان سۇلايمان ئاكامنى تىلغا ئالسا، بىلمەيدىغان ئادەم يوق. بىزنىڭ ئەدەبىيات سەنئەتكە، ئىجادىيەتكە، لەپەرچىلىككە ھەر جەھەتتىن تۆھپە قاتقان ئۇستازىمىز. خوتەن خەلقىنىڭ پەخىرلىك ئوغلانى. سالامەت ھەدەم، سالامەت مەخسۇت. ئۇ خانىممۇ تۈگەپ كەتتى، مەرھۇم. سۇلايمان ئاكام بىلەن بىللە لەپەر ئوينايدىكەن. مەن ئۆمەككە يۆتكىلىپ كەلگەن ۋاقىتتا. شۇنىڭ بىلەن ئۇلار ئوينىغان لەپەردىن مەن تاڭ سەھەرنىڭ ۋاقتىدا، يەي، كوچىلار سوغۇق چاغدا، رەستىلەر سوغۇق چاغدا، توخۇ چىللاش ئالدىدا، جېنىمما چىقتى ئەزالايىشقا. مۇشۇنى ئوينىغاننى كۆرگەن، ئاڭلىغان. شۇنىڭ بىلەن دەريا بويىغا كىرگەن ۋاقتىمىزدا، سالامەت ھەدەم باشقا گۇرۇپپىدا، سۇلايمان ئاكامغا پىيلىۋاتقان لەپەرچە يوق. شۇنىڭغا قاراپ، ئەمدى مەن ئىچىمدىن مۇشۇ سەنئەتكە كۆيگەندىكىن، ھەم ئۇسسۇلنىمۇ ناھايىتى ياخشى كۆرەتتىم. لەپەرچىلىكنىڭ ئاساسى چوقۇم ئاشۇ يېتىلگەن، ھەر جەھەتتىن تەرەققىي قىلغان ئاشۇنداق مول ئارتىسنىڭ بولغىنى ئۇنىڭدىن كېيىن لەپەرگە يول ئاچالايدۇ. چۈنكى بۇنىڭدا ئاۋاز بولۇشى كېرەك. ئىككىنچى، ئۇسسۇل ماھارەت بىلىش كېرەك. ئۈچىنچى، ئاشۇ ئېيتىلغان لەپەرنىڭ تېكىستىگە خاس ئۆزۈڭدە بياۋچىڭ، يۈز مىمىكا، قەلبىڭدىن شۇنىڭغا كۆيۈنۈپ ئىپادىلەيدىغان ئىپادىلەش سەنئىتى بولۇشى كېرەك. يەنە بىرسى دراما، يەنە بىر ئېتيۇد. ئاشۇنىڭدىكى ھېلىقى ئورۇنلاش ماھارىتى بولۇشى كېرەك. چۈنكى مۇشۇنداق بولغان ۋاقىتتا لەپەر بىر پۈتۈن لەپەرگە ئايلىنىدۇ. لەپەر ئۇنىڭدىن كېيىن شۇ تالانتلىق ئارتىسنىڭكى قولىغا چۈشكەندىن كېيىن، بۇ 70% ئىجادىيەتتىن كەلسە، 30% ئارتىس ئۆزى كۈچ قېتىپ، ھېسسىيات بېغىشلاپ، تېكىستكە قاراپ يول تۇتۇپ، ئاشۇنىڭكى ئەتراپىنى، قاش-كۆزلىرىنى ئوڭشاپ، قانات ياساپ، ئاندىن راۋۇرۇس بىر لەپەر قىلىپ ئاچىقىمىز. بۇنىڭدا ئىككىمىز، سۇلايمان ئاكام، ئۇكام، سېنى مەن لەپەرگە تەربىيەلەي، سەن ھەم ئاۋازىڭ بار، ئۇنىڭ ئۈستىگە ئۇسسۇلنىمۇ بىلىسەن، دۇتارنىمۇ ئۆگىنىۋېتىپسەن، دېدى. مەنمۇ بەك خوش بولدۇم. شۇنىڭ بىلەن ئاشۇ دېھقانلار شادلىقى دېگەن لەپەرنى سۇلايمان ئاكام يازدى. ئاشۇ يەردە تيەنشان ئېگىز تاغلارى، ئەتراپىدا باغلارى، ھوي، ئەتراپىدا باغلارى، ئويناقلىشىپ ئوتلايدۇ يېزىمىزنىڭ ماللارى، ئويناقلىشىپ ئوتلايدۇ يېزىمىزنىڭ ماللارى، تۆگە تايلاق قوتازلارى. تۆگە تايلاق قوتازلارى، داڭ دەرەرەڭ داڭ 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 داڭ، كۈنگە مىڭلاپ كۆپەيدى ھەر خىل چارۋا ماللارى. توختىسىلا، ھۇي، ئاڭلىسىلا، ئېغىناقلاپ ماڭغان بايدۇ دۇللاڭ قورۇق قويلارى. مانا مۇشۇ لەپەرنى بىز ئەشەدە سۇلايمان ئاكام ئىشلىدى. ئاشۇ دېھقانلارغا ئورۇنلىدۇق. شۇنىڭدىن كېيىن چاۋاك، چاۋاك بۇ دېھقانلارنىڭ قەلبىگە ياقتى. دېھقاننىڭ ئۆزىنىڭ تىلىدىن چىققان بولغاندىكىن لەپەر، شۇنىڭغا دېھقانلار ئىنتايىن پۇخادىن چىقىدىكەن. شۇنىڭ بىلەن مېنىڭ بىرىنچى قەدىمىم، شۇنىڭ بىلەن لەپەرگە ئۆتتۈم. باشلاپ كەتتىڭىز. مېنىڭ ئۇستازلىرىم سۇلايمان ئاكام، سالامەت ھەدەملەر شۇنىڭدىن باشلاپ لەپەر ئۆگەتتى. ئاندىن كېيىن مەدەنىيەت ئىنقىلابى باشلاندى. ئۇ ئىنقىلابتىمۇ بىز ئاشۇ ئۆمەك يېڭى قاشتېشى جۇزۇڭلىنىڭ بەرگەن نامى بىلەن پۈتۈن خوتەندە ئاشۇ بارمىغان چۆل جەزىرە دېھقانلىرىنى تەربىيەلەش، ئاشۇ ئىشلىرىنىڭ ھەممىسىدە ماۋجۇشىنىڭكى ھۇيلۇسى بارتتى. ئاشۇنى ناخشىغا سەپ ئۆگىتىپ، باگى ياڭبەنشى ئوينايدىغان ۋاقتىمىز. مېنىڭ يولدىشىممۇ ئۇسسۇلچى. ئۇ ئاشۇ ئۆمەكتە بىز ئاقچاچ قىزنى ئوينىدۇق، 71-يىلى. شۇ چاغدا داچۇرنىڭ رولىنى ئاپ چىققان. بەش ئاقچاچ قىز بار، ئۇ يالغۇز بىر تال داچۇ. ئۆمەكنىڭ تەرەققىياتى ئاشۇنداقتى. شۇنىڭ بىلەن بىز مەدەنىيەت ئىنقىلابىنى ئاشۇنداق تۈگەتتۇق. ئان شۇ ۋاقتىدا يەنە سۇلايمان ئاكام بىلەن ئىككىمىز ماۋجۇشىنى كۆرگەندە دېگەن بىر لەپەرنى ئىجاد قىلدۇق. ئەنە تيەنئەنمېن شۇنداق چىرايلىق، كۈلۈپ چىقتى ماۋجۇشى ئەجەب يېقىملىق. ياشا، ياشا ماۋجۇشى دېگەن شوئارلار ياڭراپ كەتتى ھەر تەرەپتە شۇنچە جاراڭلىق. ئەنە، ئەنە ماۋجۇشى قولىنى پۇلاڭلاتتى، تەكشى قاراپ بىزلەرگە مېھرىبان كۈلۈپ كەتتى. يۈرەكلەر ھاياجاندا گۈپۈلدەپ ئۇرۇپ كەتتى. خۇشاللىقتىن يېشىمىز ئۈنچىدەك ئېقىپ كەتتى. ماۋجۇشىنى بىر كۆرۈپ، ياشا، ياشا، خۇشاللىقتىن سەكرەپ كەتتۇق بىز كۈلۈپ. مانا ما لەپەرنى بىز شۇ چاغدا ئاشۇ ماۋجۇشى تيەنئەنمېن دەپ كەڭ ئاشۇ ئوقۇغۇچىلارنى قوبۇل قىلغاندا، خەلق ئاممىسىنى. ئاندىن كېيىن بىز مانى ئىشلەپ، شۇ تۇنجى قەدىمىمىز، ئالدىدىكى دېھقانلار شادلىقى، ماۋۇ ماۋجۇشىنى كۆرگەندە، شۇنىڭدىن تەرەققىي قىلىپ، ئاندىن بۇ لەپەرلەر، داۋانچىڭ، يارىگۈللار، ئالمىخان، ئالمىخاننىڭ تېكىستىنى ئۆزگەرتىپ، ئۇ ئۆتمۈشتە بۆلەك ئويناپتىكەن، ئۇنى بىز ما يېڭى دەۋرگە ماسلاشتۇرۇپ، ئالمىخاننىمۇ ئوينىدۇق. ئاشۇنداق قىلىپ خوتەندە لەپەرچىلىك تەرەققىيات. ئۇنىڭ ئالدىدىمۇ سۇلايمان ئاكام دەپ بېرىدىغان ئۇستازلار قەمبەر خانىم بىلەن ئابدۇگۈل ئاكاممۇ شىنجاڭدا تۇنجى ئاشۇنداق لەپەر ئويناپ، ئۇلار ئاشۇنداق لەپەرنى ساقلىغانلا ئىكەن. ئۇنىڭدىن كېيىن ئاندىن پۈتۈن يۇرت-يۇرتلىرىدا، ئاپتونوم رايوندا، پۈتۈن ۋىلايەت، ناھىيە، گۇڭشە، خەلق ئارىسىدا ئىشقىلىپ، خەلق بار جاينىڭ ھەممىسىدە ئەدەبىيات، سەنئەت بار ئىكەن، سەھنە سەنئىتى. شۇ لەپەرلەر ئاشۇنداق ۋۇجۇدقا چىقىپ، ئاستا-ئاستا تەرەققىي قىلغان. سىزنىڭكى ئىجادىيەتلىرىڭىز بەك جىققۇ دەيمەن. مېنىڭمۇ ئىجادىيەتلىرىم بار بالام. شۇ لەپەرلەرنى ئورۇنلاپ كېلىپ، ئاندىن كېيىن مەنمۇ ئاستا-ئاستا شۇ لەپەرچىلىككە قەدەم قويدۇم، قولامغا قەلەمنى ئالدىم، يازدىم. لەپەر ئىجاد قىلدىم، يالغۇز لەپەرلىرىنى. خۇشال دېھقان دېگەن لەپەرنى يازدىم تۇنجى قىلىپ. تېكىستىمۇ ئۆزەمنىڭ، ئاھاڭىمۇ ئۆزەمنىڭ. ئەجەب ئوبدان چاغ بولدى، يۇرتۇم گۈزەل باغ بولدى. يېڭى دەۋران مېھرىدە نامرات دېھقانلار باي بولدى. ئەتىگىنى مانتۇ، چۈشلۈكىدە سامسا، كەچلىكىدە نارىن ئوخشايدۇ. مېھمىنىغا پولۇ، تونۇر كاۋابى، قازىنىدا شورپا قاينايدۇ. خۇشال دېھقانلار قىن-قىنىغا پاتماي، ھەر كۈنلۈكى مەشرەپ ئوينايدۇ. مۇشۇ قاتارلىق شۇ لەپەرلىرىنى، ئاباي ئوقۇغان گۈلباغنى، بۇ لەپەرنى ئىشلىدىم. ھەممىسى ئۆزىڭىزنىڭ ئىجادىيىتى. ھە، ئۆزەمنىڭ ئىجادىيىتى. يەنە بىر سورايدىغىنىم، سودىيە ئاپا، مۇشۇ لەپەرنىڭكى ئەسلى مەنبەسى نەدە؟ كېلىش مەنبەسى؟ لەپەرنىڭ ئەسلى مەنبەسى خەلقتە. خەلقتە دېيىشىمدىكى سەۋەب، بىزنىڭكى خوتەندە تەرەققىي قىلغان بۇ لەپىرىمىز، ئاشۇ خەلقنىڭ ئىنكاسى، خەلقنىڭ قەلبىدىكى سۆز، خەلقنىڭ ئارزۇ، ئۈمىد، خەلقنىڭ دېمەكچى بولغان مەقسەت، يەتمەكچى بولغان نىشان. بىز ئەمدى بۇ چاغقا چىققان لەپەرلەر قانداق بۇرۇنقى زامانلىردا؟ بۇ ھېلىقى مۇھەببەتنى كۈيلەيدىغان، بۇرۇن ئۆتمۈشتە، ئاشۇ بۇرۇنقى بىز تۇغۇلمىغان زاماندا لەپەر ئوينىسا، ئايال بىلەن ئەر ئەمەس، ئىككى ئەر، بىرسى ئايالچە ياسىنىپ، بىرسى ئەرچە ياسىنىپ ئوينايدىكەن. نېمىشقا؟ ئۇ چاغدا ئاياللار ئازادلىقى بولمىغانلىقى ئۈچۈن، ئاياللارنىڭ سەھنىگە چىقىپ، يۈزىنى ئېچىپ، كەڭ خەلق ئاممىسىنىڭ ئوتتۇرىسىدا ئەركىن مۇشۇنداق ھېسسىياتىنى نامايان قىلىپ، ئۇسسۇل ئويناش، ناخشا ئوقۇش ئىمكانىيىتى يوقكەن. ئۇ ۋاقىتلىردا ئاشۇنداق ئىككى ئەر، بىرسى ئايالچە، بىرسى ئەرچە ياسىنىپ ئوينايدىكەندۇق. بىزگە ئۇستازلار ئاشۇنداق دەپ بەرگەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن 50 نەچچىنچى يىللىرى دۆلىتىمىز ئازاد بولاپ، شىنجاڭ ئازاد بولغاندىن كېيىن، ئايال ئايالچە، ئەر ئەرچە ئوينايدىغان مۇشۇ تەرەققىياتقا يۈزلىنىپتىكەن. ئۇنىڭدىن كېيىنگە قالسا، ئاندىن كېيىن ئاساسلىق لەپەر قەمبەر خانىم، ئابدۇگۈل ئاكام باشلىدىمغۇ. پېشقەدەم بىزنىڭ ئاتاقلىق سەنئەتكارلىرىمىز باشلىغاندىن كېيىن، ئان تەرەققىي قىلىپ، ۋىلايەت ۋە قايسى ئورۇنلىرىدا ئۆزىنىڭكى يەرلىك تۈس ئالغان شېۋىسى، ئاھاڭى، خەلقنىڭ شۇ تىلى بىلەن لەپەر ئىجاد بولغان. مەسىلەن، بىز 80 نەچچىنچى يىلى، 90 نەچچىنچى يىلى، 91-يىلغا كەلگەن ۋاقتىدا ئارىلىقتا نەچچە لەپەرلىرىنى ئورۇنلىدۇق. بىز كۈرەكلىدە، مەسىلەن، نۇرخان، شىرىنجان دەيتتىمىز. يۇرۇڭقاشنىڭ بويلىرىدا ھۈنەرۋەن يىگىت، ھوي، ھوي. زىلچىنى بەك ئۇستا قويىدۇ، قولى چېۋەر، ھوي، ھوي. يۇرۇڭقاشنىڭ بويىدا ئىشچان نۇرخان، ھوي، ھوي. دوپپىغا شوخ گۈل باسىدۇ، ئىشچان نۇرخان، ھوي، ھوي. مۇشۇنىڭغا ئوخشاش سۇلايمان ئاكامنىڭ ئىشلىگەن لەپىرى. بۇنىمۇ خەلق شۇنداق ياخشى كۆرگەن. بۇمۇ ئاشۇ خەلقنىڭ ئۆزىنىڭ تىلىدا. ئۇنىڭدىن قالسا ئاشپەزخان بىلە زەگەرجان. ھە، ئوشتۇم. ھە، ئاشپەزخان بىلە زەگەرجان. بۇ لەپەرمۇ ناھايىتى خەلقنىڭ ئىنكاسى، خەلقنىڭ قەلبىدىكى گەپ-سۆزلەر. بىرسى-بىرسىگە بولغان مېھرى-مۇھەببەت ئىپادىلەنگەن. باغۋەن ئاكا دەيمىز. تيەنشان ئېگىز تاغلارى، ئەتراپ، ئاباي ئوقۇپ بەردىم، دېھقانلار شادلىقى. سۇلايمان ئاكام، ئۇستازىم، بۇ گەپنى قىپ تۇرسام، يەنە كۆڭلۈم شۇ سۇلايمان ئاكامدا، بۇ ئاكامنىڭكى قىلغان ئىجادىيەتلىرى، لەپەرچىلىك يولىدا باسقان ئىزى ناھايىتى ئۆچمەس ئىزلار. ئەمما شۇنى ماڭا ئۆگىتىپ، ماڭا مىراس قالدۇرۇپ قىلدى. شۇ ئاكامدىن ئۆگىنىپ، ئۇستازىمدىن مەن ھازىر ئەمدى مۇشۇ لەپەرچىلىك تەرەققىياتى ئۈچۈن ئىزدىنىۋاتىمەن. سۇلايمان ئاكام بىلەن ئىككىمىز 2015-يىلى لەپەرچىلىك سەھنە سەنئىتىنىڭ دۆلەت دەرىجىلىك قوغداش ۋارىسى بىز. سۇلايمان ئاكام ئۇستازىم بىلەن ئىككىمىز. ھەم بىزگە رەھمەت. مۇشۇ ئۇنۋاننى پارتىيە، خەلق، ھۆكۈمەت بىزگە بەردى. ھەم بۇنىڭدا بۇنداق بولۇشتىكى سەۋەب، بىز 85-يىلى ئاپتونوم رايوندا ئېچىلغان ئەدەبىيات سەنئەت كۆرۈكىدە ئاباي ئوقۇپ بەرگەن نۇرخاننى ئويناپ، بىرىنچى دەرىجىلىك مۇكاپاتقا ئېرىشكەن. 81-يىلى، يەنە ئۇنتۇپ قاپتىمەن تېخى. ئاشۇ 70-يىللاردىن كېلىپ، تۇنجى نۆۋەتلىك بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن ئاز سانلىق مىللەتلەر ناخشا ئۇسسۇل كۆرۈكىگە سۇلايمان ئاكام بىلەن ئىككىمىز ئورۇنلىغان ئەمگەك ۋە مۇھەببەت دېگەن لەپەر. بۇنى ئەمدى پۈتۈن ئاپتونوم رايون دەرىجىلىك مۇشۇنداق جاۋشۇلۇ خوتەنگە بېرىپ، قەشقەرگە بېرىپ، ئارتىس تاللاپ، نومۇر تاللاپ قىلدى. شۇ چاغدا مۇشۇ لەپەرنى، ئىككىمىز ئوينىغان لەپەرنى تاللىدى. تاپتىم، تاپتىم، ئىزدەپ تاپتىم، بەختىمنى تاپتىم. كۆڭلۈمدىكى ئۆزۈم سۆيگەن يارىمنى تاپتىم. ئۆرگىلى ئويناپ، چۆرگىلى ئويناپ، مەن كۆيدۈم سىزگە. قىزىلگۈلنىڭ غۇنچاسىدەك ئېگىلدىم سىزگە. ئىسىملىك ئەمگەك ۋە مۇھەببەت دېگەن لەپەر. بۇنى ئاشۇ ئاپتونوم رايوندىن مەخسۇس بېيجىڭدا تۇنجى نۆۋەتلىك ئۆتكەزگەن ئاز سانلىق مىللەت بىلەن ناخشا ئۇسسۇل كۆرۈكى. بۇنىڭدا 51 مىللەت، 53مۇ؟ پۈتۈن دۆلەتتىكى مىللەتلەر ھەممىسى ۋەتەندىكى باردى، ئەشەدە داخۇيتاڭدا ئوينىدۇق مۇسابىقىدە. شۇنىڭ بىلەن ئالقىش، ئالقىش، ئەمدى ئۇ تۇنجى كۆرگەنلىكىمۇ ئۇ لەپەر ناھايىتى ھېلىقى غەيرىي بىر يېڭىلىق تۇيۇلدى-دە. ئەمدى ئىككى ئادەم چىقىپ ئوينىغاندىكىن، ئارقىدا 15 سازچى، گاۋتەننىڭ سازچىلىرى بارغان. شۇنىڭ بىلەن بىرىنچى دەرىجىلىك مۇكاپات ئالدۇق. ئۇ چاغدا لۇيىڭجى دېگەن، رەھمەت، نەرسىلى يوق، ئاشۇ چوڭ كۆكلا بارلىق لۇيىڭجىدىن ئىككىمىزگە بىردىن ماددىي، مەنىۋى مۇكاپات تارقاتتى. مەملىكەتلىك مىللىي ئىشلار ۋېيەنخۇيى، مەدەنىيەت مىنىستىرلىكىدىن. ئاپاي دېگەندەك تۇنجى قەدەم جۇئۇنلەي زۇڭلىنى كۆرۈپ باشلانغان بولسا، ئىككىنچى قەدەم 81-يىلدىكى مۇشۇ بېيجىڭدا ئۆتكەزگەن كۈرەكتە بىرىنچى دەرىجىلىك لەپەر مۇكاپاتى ئېلىپ، شۇنىڭدىن كېيىن لەپەرگە بولغان ئىشتىياقىم ئاندىن رەسمىي قانات ياساپ ئۇچتى. شۇنىڭ بىلەن مەن تەرەققىي قىلىشقا، لەپەرگە ئۆزۈمنى بېغىشلاشقا ئىرادەمنى باغلىدىم. ئۇنىڭدىن كېيىن ئاندىن سۇلايمان ئاكام بىلەن ئىككىمىز ئىجادىيەتكە چۈشتۇق. لەپەرلىرىمىز 85-يىلى نۇرخان ئاپتونوم رايوندا بىرىنچى دەرىجىلىك مۇكاپاتقا ئېرىشتى. 93-يىلى ئاندىن ئاباي بىز دېگەن ئاشپەزخان بىلەن زەگەرجان مەملىكەتنىڭ ئىچكى موڭغۇلدا ئۆتكۈزۈلگەن بىرىنچى قېتىملىق ئەلنەغمە سەنئەت كۆرۈكى ئېچىلدى. يەنى دۆلەت بويىچە دەرىجىلىك مەملىكەتتە بىرىنچى قېتىملىق. شۇنىڭ بىلەن ئەشەگە ئاپاردۇق، ئاپتونوم رايوندىن بىزنى تەشكىللەپ. يەردە پەۋقۇلئاددە ئالاھىدە بىرىنچى دەرىجىلىك، ئەمدى بىرىنچى دەرىجە دەيدىكەن، شۇنىڭمۇ پەۋقۇلئاددىسىنى قاتتى ئەيەرگە. قېتىپ، لەپەر، لاۋدۇڭدا ئەيچىڭ، يەنە بىرسى بار، ئەمگەك، نېمە، ئاشپەزخان بىلەن زەگەرجان، مۇشۇ قاتاردا مۇشۇ لەپىرىمىز بىرىنچى دەرىجىلىك ئورۇنلاش، ئىجادىيەت مۇكاپاتىغا ئېرىشتۇق. بىرىنچى دەرىجىلىك يەنە تېدىڭ داجاڭ ئالدۇق. شۇنىڭدىن، ئۇنىڭدىن كېيىن جۇڭگودىكى 10 مەشھۇر مۇنەۋۋەر ئارتىس ئوردېنىغا ئېرىشتۇق. سۇلايمان ئاكام بىلەن ئىككىمىز. مۇبارەك بولسۇن. كۆك قوپقا. شۇنىڭدىن كېيىن بۇ ئىككىنچى قېتىم مەملىكەتتە ئالغان مۇكاپات بولدى. ئۈچىنچى قېتىم 95-يىلى يەنە بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن ئاز سانلىق مىللەتلەر ناخشا ئۇسسۇل كۆرۈكىدە سەيلە قىلىڭ خوتەننى دېگەن لەپىرىمىز يەنە بىرىنچى دەرىجىلىك مۇكاپاتقا ئېرىشتى. ئۈچ دانە مۇزىكانتى، ئىككى لەپەرچى باردۇق. ئىككى راۋاب، بىر تال داپ. ئا باغنى كۆرۈڭ، ما باغنى كۆرۈڭ، گۈزەل كۆركەم خوتەننى كۆرۈڭ، سەيلە قىلىلى باغ ئارىللاپ، باغنىڭ پەيزىنى سۈرۈڭ، سەيلە قىلىلى باغ ئارىللاپ، باغنىڭ پەيزىنى كۆرۈڭ. مانا ما لەپىرىمىز. سودىيە ئاپا، مۇشۇلارنىڭ ئاھاڭلىرى ھەممىسى ئوخشاشلامما؟ ئوخشىمايدۇ، لېكىن تېمپىسى ئوخشايدۇ. ئەمدى بۇ لەپەر دېگەندە بىرسى شوخلۇق، بىرسى جۇشقۇنلۇق. ئولتۇرغان خەلقنى ئەمدى بىر سۆز ئىپادىمىز، يەنە بىرسى بىياۋچىڭىمىز، يەنە بىرسى ئۇسسۇل ھەرىكىتىمىز بىلەن جەلپ قىلىپ، ئاشۇ مەزمۇننى خەلققە تونۇشتۇرۇش بولغاندىكىن، چوقۇم شوخ، مەردانە، ناھايىتى جۇشقۇن، خەلقنى ئالغا ئىنتىلىشكە رىغبەتلەندۈرەلەيدىغان مۇشۇنداق كەيپىيات شەكىللەندۈرۈش كېرەك لەپەر. شۇنىڭغا بىز لەپەر دەيدىكەنمىز، چوقۇم ناھايىتى شاش، ناھايىتى شوخ، ناھايىتى جۇشقۇن تەلەپ بار ئەمدى بىزدە. بۇ يەنە بىرسى، ما خوتەننىڭ ئالاھىدىلىكى. ھەممە يۇرتنىڭ دېدىمغۇ، بالام، ئۆز ئالدىغا پۇراق، ئۆز ئالدىغا ئىجادىيەت ئۇسلۇبى بار. توغرا. بىزنىڭكى خوتەننىڭكى مۇشۇنداق بىر ھېلىقى جۇشقۇن. يەنە بىرسى، ئاشۇ لەپەرنىڭ ئىچىدە ئىككى-ئۈچ ئېغىز گەپ قاتىمىز بىز. بۇ تۇرمۇشلۇق بولسۇن ئۈچۈن. مەسىلەن، ئاباي ئېيتىپ بەرگەن شۇ لەپەرلەرنىڭكى ھەممىسىدە مۇنداق قارىسام، ئاھاڭ جەھەتتە ئوخشاشلىق باريۇ، لېكىن تېكىست ئوخشىمايدىكەن، مەزمۇن ئوخشىمايدىكەن. ئاھاڭنىڭ تېمپىسى ئوخشاپ قالىدۇ. بەك ئوخشاشلىقمۇ يوق. تېمپىسى ئوخشىغاندىكىن سىزگە ئاشۇنداق تۇيغۇ. سودىيە ئاپا، مەسىلەن، ئەسقەر ئاكاملارنىڭكى ئېيتقان «مېنى بىر يار، مېنى بىر يار دەمسە يار» دېگەنلەرنىڭ ھەقىقىي لەپەرنىڭكى ئۇسلۇبىغا سالسا، لەپەر كىرەمدۇ، كىرمەمدۇ؟ كىرىدۇ. كىرەمدۇ؟ ھە، كىرىدۇ. بىز ھازىر ئەمدى شۇ ئۇسلۇبلىنى ھازىرقى ياشلار، ھازىرقى دەۋردىكى ياشلىرىمىز ناھايىتى جۇشقۇن، ھازىر ناھايىتى بەختىيار زامان. غەم-قايغۇ يوق ھېچكىمدە. ئاشۇنداق بولغان ئىكەن، بۇ لەپەردىمۇ چوقۇم ئۆزگىرىش بولۇشى كېرەك. ياشلار ئۆزگەرتىپ، تەرەققىي قىلدۇرۇش كېرەك. ئەسقەر بىلەن دىلنار ئابدۇللا، دىلنار خانىممۇ پىشقان لەپەرچى، ئەسقەرمۇ شۇنداق. بۇلارنىڭكى ئوينىغان ھېلىقى گۈلنى گۈل يار دېگەن لەپەرمۇ، مۇشۇ لەپەرنىڭ ئۆزىنىڭ ئىچىدىكى ناھايىتى جۇشقۇن. بەزىسى ئىتتىك، بەزىسى ئاستىراق تەرەپنى ئالىدۇ. تاكتىكا جەھەتتىن ئوخشىمايدۇ. ئاڭ ئىجادىيىتى جەھەتتىن. بولغان بىلەن تەرەققىي قىلدۇرۇپ، ئۆزگەرتىپ كىرگۈزگەن لەپەرلەر قاتارىغا كىرىدۇ. بۇ ياشلار ھازىر تەرەققىي قىلىۋاتىدۇ، نۇرغۇن ياشلىرىمىز ئويناۋاتىدۇ لەپەرلىنى. بۇ لەپەر ئىككى كىشىلىكتىن ھازىر، بۇرۇن ئىككى كىشىلىك، ئۈچ كىشىلىك، ئالتە كىشىلىك لەپەر ئوينىغان بىز. ئاشۇ ئۆمەكلىدە. ھازىر 50 كىشىلىك، 60 كىشىلىككىمۇ ئۆزگەردى. مەسىلەن، مېنىڭ قىزىم زۇلپىيە تۇراپ، شىنجاڭ گېلۇتەندە بيەنداۋ. ھازىرقى ياشلارنىڭ ئىچىدىكى خېلى ئىجادىيەت جەھەتتىن ئالغا ئىنتىلىۋاتقان داۋيەنلەرنىڭ بىرى، ياشلارنىڭ ئىچىدىكى. شۇنىڭمۇ ياكى ياكى شى، شىمى ياكى شى، 我们的生活 ياكى شى بۇ. ئاشۇ خوتەندە بىر ۋەنخۇيدا ئويناپ، خوتەندە زۇلپىيە قاتارلىق بىر نەچچە داۋيەنلەر باردى، بېرىپ، ئاشۇ يەردە 50، 60 كىشىلىك قىلىپ، ئاشۇنى بىر بېيجىن جۇڭگو جۈيەندە ئوينىغان بىر ئەسەرنىڭ ئىچىگە تىققان. ھازىر ئەمدى بۇ تەرەققىي قىلىپ، بىزنىڭ شىنجاڭدىمۇ لەپەرلەر ئىچكىرىدە مۇشۇنداق ئازلىقتىن كۆپلۈككە تەرەققىي قىلىۋاتىدۇ. ئۇنداق بولسا، سودىيە ئاپا، سىز ئاباي دېگەن ھېلىقى ئەسلى ئاشۇ سۇلايمان ئۇستاز بىلەن ئوينالغان ئاشۇ بىرەر تال لەپەرنى ئەسلى ھالىتى بويىچە مۇشۇ يەردە ئورۇنلاپ بېرىڭ دېسەم بولامۇ؟ بولىدۇ، بالام، بولىدۇ، ئويناپ. لېكىن مەن بار، ئەمدى مەرھۇم سۇلايمان ئاكام يوق، لېكىن ئاۋازى بار. ئەمدى ئۇنىڭغا سىز يانداش بولاپ، شۇ سۇلايمان ئاكامنىڭ ئوبرازىغا چىقىپ بېرەلەيسىزمۇ، ئوغلۇم؟ مەيلى، ئىشقىلىپ مەن ئاڭلاپلا بىر يېتىشىپ، لېكىن تېكىستنى بەك ئۇقمايمەن. مەن يېتىشىپ ھازىرقى ياشلار بەك جۇشقۇن، بۇرۇنقىنىڭ ئىزىنى بېسىپلا ئۇلدىن ئاشۇرۇۋاتىدۇ تېخى. بۈگۈن مۇشۇ سەھنىگە لەپەرنى ئويناپ مەن بىلەن چىقسىڭىز، بۇنىڭدىن كېيىن پۈتۈن چولپانلا كەلگەن سەھنىدە لەپەرچى بولاپ كېتىڭىز. ماقۇل، سودىيە ئاپا، ماقۇل. ماقۇل. چولپان كەلدى. ۋوي، ئۇستا زەگە ياقۇپجانمۇ بۇ؟ قانداق ئۇستام، ئەھۋاللىرى ئوبدان تۇرلىمۇ؟ ھېلىقى داڭلىق ئاشپەز زەيتۇنخانغۇ بۇ. كۆرمىگىلى ئۇزۇن بوپتىكەن. قانداق زەيتۇنخان، ئەھۋاللىرى ياخشىمۇ؟ ۋاي ياخشى ئۇستام، ئوبدان، ئوبدان. ئاشخانا ئاچتىم، ئاۋات، ئاۋات، قەيت جايلىرىمىز ئاۋات، ئاۋات. ئاشخانا ئاچتىم، ئاۋات، ئاۋات، قەيت جايلىرىمىز ئاۋات، ئاۋات. تولا مېزىلىك، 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 ئەزىز مېھمان، كېلىڭلار، كېلىڭلار. بۇ ئاشخانىمىز پاكىز، پاكىز، ئويناپ كۈلىسىز، كېلىڭلار، كېلىڭلار. بۇ ئاشخانىمىز پاكىز، پاكىز، ئويناپ كۈلىسىز، كېلىڭلار، كېلىڭلار. كېلىڭلار، كېلىڭلار، كېلىڭلار. ئالتۇن سۆكە، ياقۇتلارى، ئالتۇن سۆكە، ياقۇتلارى. سېكىلەك كەل، كەل، ئېلىڭا، ئېلىڭا، چوكان سىزمۇ كېلىڭا، كېلىڭا، ئالتۇن ئاغناق ھەمراھ، ھەمراھ. قىز چوكانلار ئېلىڭا، كېلىڭا، ئالتۇن ئاغناق ھەمراھ، ھەمراھ. قىز چوكانلار ئېلىڭا، كېلىڭا. كېلىڭا، كېلىڭا، كېلىڭا. ئۇزۇن بولدى كۆرمىدىم ھا، نەگە كەتتىلى زەيتۇنخان؟ ئۇزۇن بولدى كۆرمىدىم ھا، نەگە كەتتىلى زەيتۇنخان؟ نەگە بارارمەن قالسا، ئاشخانا ئاچتىم ياقۇپجان. نەگە بارارمەن قالسا، ئاشخانا ئاچتىم ياقۇپجان. نەگە ئاچتىلا ئاشخانىنى؟ ئاتۇقمىش ئىككى رەستىگە، تاتلىق غىزا ئېتىمەن، كەسلا ئۇستام ناشتىگە. مەن كېلەي، سەھەر كېلەي، چىغ ناشتىغا راست كېلەي. ھە ماقۇل، ۋاي ئۇستام كەلسىلە، چۆچۈرە تەييار كۆيدۈكلۈك. قىيمىسى ياغدىن قارىغۇچە بار، پۇللىسى ئەرزان پىللىسى بار، جانان جىندە لىپقىدە، ھوي سانناپ يۈزلەپ مىسىللى. ھە ماقۇل. قاتتى، دۇكان ئاچتىم زەيتۇنخان. گۈلدە كۈنلىرىم ئەسقاتتى، دۇكان ئاچتىم زەيتۇنخان. كۆتۈرۈلۈپ رۇيىسىمدىن ھۈنەرلىرى نېمىتى؟ ئاڭلاپ تۇرسا زەيتۇنخان، زەگە ئۈزەم رىمىنىچى. ۋاي خېنىم ھالقاڭنى ئايغا قاراپ سوقىمەن. ياقۇتۇمجىڭ خوتەننىڭ، ۋال، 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 ۋال. ئالتىنىمجىڭ خوتەننىڭ، ۋال، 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 ۋال. سوپسېرىق. ھەم ماقۇل، ھوي ئۇستام، لەغمەننى سىرتارىدەك سوزىمەن. ئۇنىڭ ئاپئاق ئىپىدەك ياڭزا، ياڭزا سەيلىرى بار. ئاچچىق چۈچۈك لازىسى، قىزىق، قىزىق چايلىرى بار. ھە، ماقۇل. بىزنىڭ دۇكان گۈلخاندا، سىزنىڭ دۇكان شۇنداق ئالىم يىراق ئەمەس. بىزنىڭ دۇكان گۈلخاندا، سىزنىڭ دۇكان داغاندا. راست ئېيتاملا تارتىنماي مېنى بارسام چۆچۈرە ھاغاندا. راست ئېيتاملا تارتىنماي مېنى بارسام چۆچۈرە ھاغاندا. قاتتىق جازا ئېتىمەن، كەسرا ئۇستام كۈنىگە. تىللا ئۆزى سەپ قوياي، چۆچۈرە تىككەن قولىگە، لەغمەن سوزغان قولىگە، نازۇك ئەپچىل قولىگە. ۋاي زەگەجان! خوش، زەيتۇنخان. ھالقا مونچاق سوقىمەن دەپ بەكمۇ چارچاپ كەتتىم. ھە، شۇنداق، شۇنداق. ئۇنداق بولسا دەملەپ قويغان قەنت چېيىمدىن بىر پىيالە ئىچىۋالاملا؟ بولىدۇ، بولىدۇ. ئاسلى ئۇستام، قېنىق دەملەپ قويدۇم. ھالقا مونچاق سوققاندا ئاشپەزخانىنىڭ چېيى بار. زەگەجاننىڭ قەنت چايغا تازا ئوبدان مەيلى بار. سىلىنىڭ مەيلىرى بارتۇ. ئوھو، شۇنداق ئۇستام. خوش. قەنت چاينى بەدە دەپ كوكۇرتۇپ ئىچىۋەرمەي. شۇنداق، شۇنداق. ئاشخانىمىزدا تۈگۈپ قويغان چۆچۈرىدىنمۇ بىر قاچا ئىچىۋالسىلا. بولىدۇ، ئاستا، بولىدۇ. ئاستا، تارتىنمىسىلا ئاستا. بولىدۇ. زەيتۇنخان، ھە؟ بۇ چۆچۈرە ناھايىتى بەلەن تۈگۈپلا. ھە، رەھمەت ئۇستام. ھە، ئاستا ئۇستام. ۋاي، چۆچۈرىنىڭ تۇزى تېتىپتىمۇ؟ تۇزى ناھايىتى بەلەن بولاپتۇ. دارى-دەرمىنىچۇ؟ دارىمنى قورۇغۇلدى-دە. پىننىسىچۇ؟ زۇكام تۈگەپ قالغان چۈش كۈندىن بەسمىدى زەيتۇنخان. زەيتۇنخان، زەيتۇنخان. نەدە قالدى توختاپلا؟ ھە، ماقۇل. ۋاي ئۇستام، شوخ ئۇستام، ئاپا ساپاي خالتامنى سوققان بەسمە دەلۋاقتا. ھە، ماقۇل. بارسىلا، بارسىلا، دۇكىنىمىزغا ھالقا-ئۈزۈك سوقتاسىلا. ھە، ماقۇل. كەلسىلە، كەلسىلە، ئاشخانىمىزغا ئانچە-مۇنچە كەلسىلە. ھە، ماقۇل. ئامراق بولدۇم چۆچۈرىگە، كۆز تەگمىسۇن ئۆزلىرىگە. ئامراق بولدۇم چۆچۈرىگە، كۆز تەگمىسۇن ئۆزلىرىگە. قولى گۈل ئوبدان ئۇستام، گۈللەنسۇن ھۈنەرلىرىگە. قولى گۈل ئوبدان ئۇستام، گۈللەنسۇن ھۈنەرلىرىگە. ھە، ماقۇل، ھە، ماقۇل، ھە، ماقۇل، ھە، ماقۇل. ياخشى بالام، ياخشى، ياخشى. ئەستە ئۇستىلار تەرجىمە دېمەيكەن. ۋاي، رەھمەت، دېدى. ۋاي، مەن شۇ بىر ئاڭلىدىم. ئاپا، سەھنىگە چىقىشنىڭ ئالدىدا بىرلا ئاڭلىتىپ قويۇڭ، بىر قېتىملا. ۋاي، شۇنداق ماسلاشتى. سۇلايمان ئاكامنى كۆرگەندەي. سۇلايمان ئاكامنىڭ كىچىك ۋاقتى. مەن سۇلايمان ئاكام بىلەن ئوينىغان لەپەر بولغاندىكىن، ئۇستازىمنى ئەسلىدىم. مانا شاگىرت بالىلىرىمنى نەق مەيداندا بىللە ئورۇنلىدۇق. خوش بولدۇم. قىلالىغىنىمچە بىر قىزىقچىلىقلار بولسۇن دەپ بىر كۈچەپ باقتىم. ھاي، بەك ياخشى ئورۇنلىدىڭىز. رەھمەت، سەدىيە ئاپا. دېمەك، ھازىر مۇشۇ لەپەرنىڭكى ئەسلى ماھىيىتىنى چۈشەندۇققۇ. بۇ ئەمدى ئۆزىمىزدە بار، ئاشۇ تۇرمۇشتىكى بەزەن ئىپادىلەشكە تېگىشلىك، ئىپادىلىمەكچى بولغان ئىبارىلەرنى شۇ لەپەرگە يىغىنچاقلاپ تۇرۇپ يەتكۈزسەك، سەنئەتلىك ھالدا يەتكۈزسەك، ھەم كۆرۈرمەنلەرگە خۇشاللىق بېغىشلىيالايدىكەنمىز، ھەم شۇ بىزدىكى ئىپادىلىمەكچى بولغان شۇ ئالاھىدىلىكنى ئەكس ئەتتۈرۈپ بېرەلەيدىكەنمىز. شۇنداقغۇ، يىغىنچاقلىساق؟ شۇنداق، شۇنداق، شۇنداق. سەدىيە ئاپا. لەپەرنىڭ ئۆزىدە پۈتۈن ۋەقەلىك. مەسىلەن، مۇشۇ ئاشپەزخان بىلەن زەگەجاننى ئورۇنلىدۇققۇ، بالام. ھە. ئاشۇنىڭدا داڭلىق يۇرتتىكى بىر ئاشپەزنىڭكى داڭلىق زەگە. ئەمدى ئەمەلىيەتتە مۇشۇ قول ھۈنەرۋەنلىك، زەگەچىلىك، ئۇ بۇ ھۈنەرۋەن دېگەن ئىشلار ئەمدى بىزنىڭ جەنۇبتا ناھايىتى تەرەققىي قىلغان. دوپپىچىلىق دەيمىز، مېنىڭ ئاتام، دادامغا ئوخشاش. قولدا ئەتكەن ھالقىلار، ئايخاڭزىرى دەيمىز، سۆكە دەيمىز، ھە، مۇشۇلار بۇرۇن ئاشۇ ئۆزىمىزنىڭكى قول ھۈنەرۋەن ئۇستازلىرى ياسىغان ھۈنەرلەر. ئۇنىڭدىن قالسا ئاشپەزچىلىك جەھەتتە بولامدۇ؟ مۇشۇنى ئىككى ھۈنەرۋەننىڭكى، تىجارەتچىنىڭ بىر-بىرىگە بولغان مېھرى-مۇھەببىتى ئارقىلىق بۇلارنىڭ تەرەققىياتى، سودىسىنىڭكى ياخشىلىقى. مۇشۇنى دارامما قىلسا 4-5 سائەتلىك ۋەقەلىككە ئۆتكەن ئەسەرنى لەپەرنىڭ ئۆزىگە يىغىنچاقلاپ، لەپەر قىلىپ قۇراشتۇرساق، 4-5 مىنۇت. مانا مۇشۇ ئاشپەزخان بىلەن زەگەجان تازا كەلسە 4 مىنۇتلۇق لەپەر. مۇشۇنىڭدا پۈتۈن ھېلىقى مەزمۇن، ئىپادىلەش، ھەر بىر مەقسەت، نىيەت ھەممىسىگە مۇجەسسەملەنگەن. بۇ لەپەرنىڭ ئالاھىدىلىكى مىشەدە. شۇڭا خەلقىمىز بەك ياقتۇرىدۇ، ياخشى كۆرىدۇ. مەن بۇرۇندىن تارتىپ بەك ياخشى كۆرەتتىم. رەھمەت. لېكىن ماڭا پەقەت ئۇنداق ئوينايدىغان پۇرسەتلەر بولمىغان، ئەمدى ئويلىشىپ باقسام بۇ. ھە، مەن ئەمدى ئۈرۈمچىدە بار بالام، پات-پات چاقىرساڭلار بىللە ئوينايمەن. ئەمدى مەن ئېچىلىپ كەتتىم، سەئدىيە ئاپا. ھە، نۇرغۇن لەپەرلەر بار. مەن يېڭىدا ئۆزۈم ئىجاد قىلغان لەپەرلەر بار. سۇلايمان ئاكام ئوينىغان لەپەرلەر بار. ئەمدى بۇنى ئاشۇ ياش ئەۋلادلارغا ئۆزلەشتۈرۈپ، بۇنىڭدىن كېيىنكى تەرەققىيات، ئىجادىيەت ئىشلىرى ئۈچۈن پايدىلىنىشقا ناھايىتى تۈرتكىلىك رول ئوينايدۇ. ئۇنىڭ ئۈستىگە، سەئدىيە ئاپا، مەن بىر نەرسىنى ھېس قىلىپ قالدىم. بۇنىڭدىكى ھېلىقى قائىدىسى ياكى ئۇسلۇب جەھەتلەردىنمۇ ھازىرقى بىز ياشلار ئېيتىۋاتقان رەپ دەيمىزچۇ. ئاشۇنىڭغىمۇ يېقىنلىشىپ قالىدىكەن، ئەمەلىي جۇغلىرالىسا، مۇشۇنى ئۆزىمىزدىكى كونا ئۇسلۇبىمىزنى بىرلەشتۈرەلىسە، بۇ تېخىمۇ ياخشى بىر چىقىش يولىكەن دەپ ئويلاپ قالدىم. توغرا، توغرا. بۇ لەپەرنى قايسى تەرەپكە ئالساق، شۇ تەرەپكە ماڭىدۇ. ھە، شۇ ھازىر سىز دېگەن ھېلىقى ياشلارنىڭ رەپ دېدىڭىزغۇ. شۇنىڭغا گەپنى دەپ تۇرۇپ، ئارىلىققا كىچىككىنە مۇزىكا بىلەن ماشۇ لەپەرنى ئوينىۋېتىپ، يەنە گەپكە ئۆتسە، بۇ ناھايىتى قۇراشتۇرۇلغان، تەرەققىي قىلغان ئىجادىيەتكە ئايلىنىدۇ، بالام. توغرا. قانچىلىك تارتىپ، قانچىلىك ئىجادىيەت ئىشلىسە، بۇنى تەرەققىي قىلدۇرساق، شۇنچىگە ماڭالايدۇ لەپەر دېگەن. ئارتىس تىرىشىپلا بەرسە، ئاۋاز بولسا، ئارتىسقا بولغان تەلەپ يۇقىرى ئەمدى لەپەردە. چوقۇم ئاۋاز بولۇش كېرەك، سۈزۈك بولۇش كېرەك، ئۇنىڭدا ئۇسسۇل قابىلىيەت، ماھارەت بولۇش كېرەك، ئىپادە بولۇش كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئەسەر، ئاھاڭمۇ ناھايىتى مۇزىكىسى ياخشى ئىشلەنگەن، جۇشقۇن. يەنە بىرسى، ئەر-ئايال لەپەر ئورۇنلىغۇچى ئارتىسلار بىر-بىرىگە ماسلاشقان، ھېسسىياتى ئېنىق، مۇشۇنداق تەلەپلەر بار. بۇنىڭغا ئەمدى ھازىرقى ياشلىرىمىز چۈشىدۇ. مۇشۇ مەن دېدىمغۇ، ئاباي بالام، تەرەققىياتلىرىنى ھازىرقى زامان ياش ئەۋلادلىرىنى ئويلاپ، مەملىكەتلىك قوغداش تۈرىگە كىرگەندىكىن لەپەر ۋارىسى دەپ، مۇشۇ ئاپتونوم رايوندا مەدەنىيەت نازارىتى، ئاپتونوم رايونلۇق مەدەنىيەت يۇرتى ناخشا ئۇسسۇل ئۆمىكى بىرلىشىپ، مەملىكەتلىك سەنئەتكارلار فوندى قوللىدى. گوجا مەڭۋى، گوجا ۋۇنخابۇ. بىز ئۈرۈمچىدە 2019-يىلى 3 ئايلىق كۇرس ئاچتۇق. بۇ كۇرستا ھازىرقى شاگىرت دەيمەن، مېنىڭ ئىزباسارىم، قىزىم زۇلپىيە باش بولدى، شىنجاڭ گوۋۇتەن ئىگە بولدى. مەدەنىيەت يۇرتى پارتىيە ياچېيكىسى قوللىدى، شۈەنچۈەنبۇ قوللىدى، ۋۇنخاتىڭ قوللىدى، خوتەن قوللىدى. شۇنىڭ بىلەن ئاساسلىق تۆھپىكار دۆلەتلىك بىرىنچى دەرىجىلىك ئۇسسۇل ئوقۇتقۇچىلىرى، مائارىپچىلىرى، ناخشىچىلىرى، ھەر كەسىپتىن مۇزىكانت، ئاشۇ ئوقۇتقۇچىلاردىن نۇرغۇننى تەكلىپ قىلىپ، 32 كىشىلىك سان بىلەن مۇشۇ ئۈرۈمچىدە 3 ئايلىق كۇرس ئاچتۇق. ھېسسىيات دەرسى بولدى، ئۇسسۇل دەرسى ئۆتەلدى، ناخشا دەرسى ئۆتەلدى، ئورۇنلاش بياۋيەن ئۆتتى، نەزەرىيە ئۆتەش بولدى. ئاشۇنداق قىلىپ بېرىش، كېلىش، ياتاق، تاماق، پۈتۈن چىقىم ھۆكۈمەت تەشكىل كۆتەردى. ئاشۇنداق قىلىپ يۇرت-يۇرتتىن، پۈتۈن ۋىلايەت، ناھىيە، ھەممە يۇرتتىن ئىككىدىن، ئۈچتىن كەلدى. ھەتتا ئىچكىرىدىن بېيجىن، شاڭخەي قاتارلىق نۇرغۇن ئىچكىرى ئۆلكىدىن بىردىن، ئىككىدىن يولداشلار كەلدى، سەنئەت چوڭ-چوڭ ئۆمەكلىدىن. بۇ بىر تۇنجى قەدەمدە دۆلىتىمىزنىڭكى، ۋەتىنىمىزنىڭ بىز سەنئەتكارلارغا بولغان لەپەر تۈسىدىكى سەھنە سەنئەتنى قوغداش تۈرىگە كىرگۈزۈپ، خەلقىمىزنى مەدەنىيەت ئارقىلىق ئوزۇقلاندۇرۇشقا بولغان ناھايىتى چوڭ بىر پايدىلىق پۇرسەت بولدى. بىز مۇشۇ ئىزباسارلىرىنى تەربىيەلەپ، پۈتۈن مەملىكەت ئىچىدە يۇرتلىرىغا كەتتى. ئاشۇلار ئۆز يۇرتىدا، ئۆزىنىڭ جايىدا، ئۆمەكلىرىدە مۇشۇ مىشەدە ئۆگەنگەن، تەرەققىيات قىلغان ئىجادىيەت بويىچە ئۇلار ئەشەدە تەرەققىي قىلىدۇ. بۇنىڭدىن كېيىنمۇ كېيىنكى ئەۋلادلارنى تەربىيەلەۋاتىدۇ دېگەن گەپتە. تەربىيەلەۋاتىدۇ. رەھمەت، سەئدىيە ئاپا. ۋاي، رەھمەت، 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 بالام. ئۇنداق بولسا، سەئدىيە ئاپا، ئابايتىياقى چوڭ چۈشەنچىلەرگىمۇ ئىگە بولدۇق. ھازىر لەپەرنىمۇ ئوينىدۇق. سىزنىڭكى ناخشىلىرىڭىزنىمۇ باشتا بىر ئاڭلىدۇققۇ. مەن شەخسەن ئۆزۈم بىلمەكچى بولغان سوئاللارنىڭكى جاۋابىنى ئاڭلاپ بولدۇم. ئەمدى پروگراممىمىزنىڭكى مۇقىم سورىلىدىغان سەككىز سوئالى بار. بۇ بەلكىم شۇ تۇرمۇشىڭىزغا زىچ مۇناسىۋەتلىك سوئاللار بولۇشى مۇمكىن. بولدى، بولدى، بالام. قالغىنى بولسا مەن تولۇقلايمىز. بولدى. ئۇنداق بولسا بىرىنچىسى، سەئدىيە ئاپا، سىز قانچىنچى يىلى ئائىلە قۇرغان؟ ئائىلە ئەھۋالىڭىزنى، ھازىرقى ئائىلە ئەھۋالىڭىزنى بىلسەك بولامدۇ؟ بولىدۇ، بولىدۇ، بالام، بولىدۇ. مەن 68-يىلى 10-ئاينىڭ 10-كۈنى يولدىشىم تۇراپ ھەسەن بىلەن ئاشۇ بىر ئۆمەكتە. ئۇ قاراقاش ناھىيەلىك سەنئەت ئۆمەكتىن تاللىنىپ، 65-يىلى جۇئۇنلەي زۇڭلى خوتەنگە بارغاندا ئۇنى تاللاپ ئەكەلدى. مېنى خوتەن ناھىيەلىك سەنئەت ئۆمەكتىن ئاچىقتى. شۇنىڭ بىلەن شۇ جەريانىدا ئىچكىرىگە بېرىپ 8 ئاي ئىچكىرىدە يۈردۇك. شۇ ئارىلىقتا تونۇشتۇق، ئاشۇنداق قىلىپ مۇھەببەت. ئۇ چاغدىمۇ مۇھەببەتنى ئانچە بىلمەيتتىم. ئۇ ۋاقىتلاردا سودىيە ئاپا شۇ خەت يېزىشىپلا ماشۇنداق بىر خەت يېزىشىپ، ئۇ يۇ شۇ. سەھنىدىكى ئىپادىلەشمۇ بالا ۋاقلا بولغاندىكىن، ھازىرقىدەك كەڭ كۇشادە ئانداق مۇھەببەتلىشىدىغان شارائىتمۇ يوق. سودىيە ئاپا، سودىيە ئاپا، ئۇ ۋاقىتلاردا يا تېلېفون بولمىسا، يا بۇيۇڭ بولمىسا. مەن پەقەت گېپىنى قىلالمىدىم. مېھمانلار ئەپ كەتتى، دىققەت قىلىڭ. ئۇ ۋاقىتلاردا ھەقىچان چوقۇم ھېلىقى قىز-ئاياللار شۇ مۇشۇنداقلا. خوجام. دەپ ھېلىقى ياق، دەپ ھېلىقى دادام ئۆزىڭىز بېرىڭ ھە دەپچۇ. ئاي، ئاشۇ بالام بەك ئوبدان دورىدىڭ. ئۇ چاغلىدا بىز پۈتۈن دىققىتىمىز سەھنىدە، پۈتۈن سەنئەتكارلىقىمىز شۇنىڭدا بولغاندىكىن، ئۇنىڭ ئۈستىگە ماۋۇ جۈشۈيلۇ ئوقۇيتمىز، ئۆگىنىتمىز. ئۇ ئاندا شەخسىي ئىشلار نەدە قالسۇن، مۇھەببەتلىشىشكە بىزگە قىزلار 24 ياشقا كىيمىگۈچە مۇھەببەتلىشىشكە رۇخسەت يوق دەپ، ئاشۇنداق ئۆلچەم بارتتى. ئوغۇللار 25. ئۇ چاغدا ماڭىمۇ ئەمدى مەنمۇ خېلى بىر ئۆزەممۇ جۇشقۇن، ئۆزەم مۇشۇ كەسپىمگە بەك تىرىشچان بولغاندىكىن، يۇت يۇتۇلدا ئۇيان قويغىلىۋالساق، كۆزى چۈشىدىغانلا جىقمىدىكى بالىلار، ياشلار. تولا خەت يېزىپ، ئاشۇنداق نېمە قىلسا، كىچىكلىكىممۇ بار. ئەكىرىپلا بىزنىڭ زىدويەنگە تۇتقۇزۇپ قويۇتتۇم. بەك ئاكتىپكەنمەن. ماڭا پالانى خەت يېزىپتۇ، پۇستانى دەپ بىر قېتىم مۇشۇ يولدىشىم يازغان خەتنى تەكشۈرگەن. بېرىمۇ، بەرمىمۇ دېسەم، ئۇقۇپ قاپتىكەن. ئۇنىڭ بىلەن، ھاي، ئىشىك ئولتۇرۇڭ، تەشكىلگە بەرگۈچە. ئاشۇنداق قىلىپ، ئىككىمىز ئۆزلىشىپ، ئۇ كەسىپتە ياخشى ئىدى، ئۆمەكتە. شۇنىڭ بىلەن ئاباي دېدىمغۇ، بالام، داچۇرنىڭ رولىنى ئېلىپ، بۇ. بىز بىر ئىككى يىل ئاشۇ خوتەندە ئاقچاچ قىزنى ئوينىغان. ئاشۇ ئاقچاچ قىزدا كىنو ئۈستىكى داچۇردىن قېلىشمايتتى. ئۇ چاغدا بەك ھېلىقى كەسىپكە ئىشتىياق باغلايدىكەنمىز. بىزنىڭكى بىر داۋيەن بارتى، شې لياڭبەي دەپ. نەنجىڭمۇ قايسى بىر ئۆلكىدە ھەربىي سەنئەتتە داۋيەن بولغان ئايال بىزگە شۇ رېژىسسورلۇق قىلدى. مەنمۇ ئەمدى ئاۋۇ كەسىپتە ياخشى بولغاندىكىن، مېنىڭمۇ كۆزەم چۈشۈپتىكەن، ھە، بولاپتۇ. تالا تۈزۈلدىكىنى قىلساق، كەسپىمنى قوللارمۇ، قوللىماسمۇ؟ مۇشۇ بىر يەردە بولغاندىكىن، شىڭلىنى يۈدۈپ، ئۇيان قويغىلى ماڭساق، شىڭلىنى كۆتۈرۈپ، سومكىمىزنى ئېلىش. ئۇ چاغلىدا شىڭلى يۈدۈپ ئەپ ماڭىدىغان ھازىرقىدەك جودەيسو يوق، بالام. شىڭلىنى تېڭىپ، خوجۇنغا تىقىپ، ئېشەككە ئارتىپ ماڭاتتۇق. يا بولمىسا ھارۋىغا. تېخى 80 نەچچىنچى يىلى دۇڭفېڭ دەمتىمىز ھە، قارا ماشىنا. شۇ چاغدا سەنئەت ئۆمەككە بىر ماشىنا كەلدى. شۇ چاغدا ئانا مېنىڭ يولدىشىمنى كەسىپ ئالماشتۇرۇپ، ئاشۇ ماشىنا ھەيدەيدىغانغا تەشكىلدىن شۇنداق بەلگىلەپ، ئۇ كېيىن شوپۇر بولدى، كېيىن ئاشۇ ئۆمەك ئىشخانىسىدا ئىشخانا خىزمىتىنى ئىشلىدى، رەھبەرلىك خىزمىتىنى. دېمەك، شۇنداق قىلىپ، 55 يىل ئۆتۈپ كەتتىما؟ 68-يىلى 10-ئاينىڭ 10-ى بولدى. كۆز تەگمىسۇن. رەھمەت، رەھمەت، رەھمەت. ھازىر ئىككىمىز ئىناق. مېنىڭكى مۇشۇنچىلىك تەرەققىي قىلىشىمدا سۇدىيە مەخمۇت بولۇپ، خەلقىمىزنىڭ مېنى مۇشۇنچىلىك ياد ئېتىپ، بېشىدا كۆتۈرەپ، ئىززەت-ھۆرمىتىمنى قىلىپ، ئىلھام مەدەت بېرىشىدە، ئالدى بىلەن ئائىلەمنىڭ، يولدىشىمنىڭ، ئۈچ پەرزەنتىمنىڭكى، ئۇرۇق-تۇغقان خەلقىمنىڭكى تۈگىمەس تۆھپىسى بار. بىرىنچى قىزىمنىڭكى ئىسمى قەدرىيە تۇراپ. ئۇ قىزىم خوتەن ۋىلايەتلىك پارتكومدا پەن-تېخنىكا ئىدارىسىدە ئىشلەيدۇ. ئۇنىڭ يولدىشى خوتەن ۋىلايەتلىك پارتىيە مەكتەپنىڭ ئوقۇتقۇچىسى ئەكبەر ئەخمەت. ئىككىنچىسى تۇرغۇنجان تۇراپ. ئۇ بالام خوتەن ۋىلايەتلىك سىپەن مۇئەللىم، مۇزىكا ئوقۇتقۇچىسى. ئۇ بالاممۇ بىڭكېسىڭ ياخشى ئوقۇپ، ئەشەدە ياش ئەۋلادلىرىنى مۇزىكىدا تەربىيەلەگلىك. ئۇنىڭ ئايالى پاتىگۈل كېلىن قىزىم خوتەن ۋىلايەتلىك مالىيە ئىدارىسىدا سەيۋۇك ئودا ئەشەدە ئىشلەيدۇ، رەھبەرلىك خىزمىتى ئىشلەيدۇ. كىچىك قىزىم زۇلپىيە تۇراپ شىنجاڭ ناخشا ئۇسسۇل ئۆمىكىدە ھازىرقى ياش داۋيەنلەرنىڭ ئىچىدە ئەمدى دۆلەتلىك بىرىنچى دەرىجىلىك داۋيەن، ئىجادىيەتچى. ئۇنىڭمۇ ئەسەرلىرى 3-4 يىلنىڭ يانقىسى ناھايىتى ياخشى ئەسەرلىرىنى ئىجاد قىلىپ، تۆۋەندە، يۇقىرىدا، مەملىكەت دەرىجىلىك مۇكاپاتلارغا ئېرىشتى. مېنىڭ مۇشۇ لەپەرچىلىك كەسپىمدە ئۆزەم يېتىشەلمىگەن، ئۆزەم بېرىپ كېلىپ قىلىپ بولالمىغان ئۇسسۇل ھەرىكەتلىرى، تېكىستنى مەن يازسام، مۇزىكا، ئۇ بۇ ئىشلار پۈتۈن ئىشلىرىدا ئاشۇ قىزىم زۇلپىيە ماڭا ياردەملىشىپ، مەن قىلالمىغان لەپەرچىلىك، ۋارىسلىق ئىشىمنى ھازىر شۇ قىزىم ماڭا يېتەكچى، يانداش بولۇپ، ھەمراھ بولۇپ قىلىۋاتىدۇ. ئۇنىڭ يولدىشى ئابدۇشۈكۈر ئابلىمىت ئاپتونوم رايونلۇق يىشۆيەندە تەتقىقاتتا، ئوقۇتۇشتا، خىزمەتتە، مەكتەپتە ئىشلەۋاتىدۇ. رەھمەت، رەھمەت، رەھمەت. يەنە بىر نەۋرە قىزىممۇ، ئۇمۇ ئۇسسۇلچى خوتەندە. ئۇ قىزىم لوپ سەنئەت ئۆمەكتە ئىشلەۋاتىدۇ. ئۇمۇ بىڭكېنى پۈتتۈرگەن، شىنجاڭ سەنئەت مەكتەپنى پۈتتۈرۈپ، ئۇمۇ ھازىر ئىزباسار ئۈچىنچى ئەۋلاد بولاپ، زۇلپىيە ئىككىنچى ئەۋلاد، ئوغلۇممۇ بار، ئۈچ ئەۋلاد مۇشۇ ئەدەبىيات سەنئەت خىزمىتىدە ئىشلەۋاتىمىز. قەيسەرجان دەپ بىر باشلىقى بار، يەنە بار. نەۋرە ئوغلۇم بار، ئۇ بالاممۇ شۇ داشۆنى پۈتتۈرۈپ بولاپ، ئىگىلىك تىكلەپ خوتەندە خېلى چوڭ ئىشلارنى قىلىۋاتىدۇ ھازىر. ئەمدى ئويلىسام جىق، ئەمدى بەك ۋاقىتنى ئەپ كېتەرمىزمىكىن دەپ، ئەمدى بۇ 60 يىلغا يېقىن ۋەقەلەر بولغاندىكىن، بالام، سۆزلەپ تۈگەتكىلى بولمايدىكەن. بەك سۆزلەپ بولالمىساق، كىتاب قىلىپ يازارمىز خەلقىمىزگە. كۆز تەگمىسۇن، ئائىلىلەرگە تېخىمۇ بەخت، بەرىكەت ياغسۇن، سودىيە ئاپا. رەھمەت. ئاندىن مەن كېيىنكىسىگە ئۆتەي كەتتىم، ھە. سىز شىنجاڭدىكى قايسى ناخشىچىنى ئەڭ ياخشى كۆرىسىز، تونۇلغان؟ سىزگە تاللاش بېرىمەن. ئاشۇ چوقۇم ئىككىسىدىن بىرسىنى تاللايسىز. ئابدۇللا ئابدۇرېھىم، مەخمۇت سۇلايمان. ۋاي بالام، ئىككىلىسىنى ياخشى كۆرۈپتىمەن مەن. يا، لېكىن پەقەت بىرسىنىلا تاللاڭ دېسەم. پروگراممىمىزنىڭ ئاشۇ چوقۇم ئېھتىياجى دېسەم. ئىككىلىسى خەلق سۆيگەن سەنئەتكارلىرى، بىرسى بىرسىدىن قېلىشمىغۇدەك ئۆز ئالدىغا ئىقتىدارى بار بالىلار. ۋاقىتلىق تاللاپ تۇرسىڭىزمۇ بولمايدۇ. ۋاقىتلىقمۇ بولاپتۇ، ئابلا ئابدۇرېھىمنى تاللاي. ئۇنداق بولسا كېيىنكىسى ئىززەت ئىلياس، سەنۇبەر تۇرسۇن. سەنۇبەر. ئۇنداق بولسا، ما قېتىم تاللاش ئەر-ئايالنىڭ تاللىشى، لېكىن ئۆزىڭىز كەسپىي جەھەتتە ياخشى دەپ قارىغىنىڭىز قايسى؟ مەسىلەن، ئەسقەر رېقىپ، دىلنار ئابدۇللا. دىلنار ئابدۇللا. رەھمەت. ئىككىلىسى بىرسى بىرسىدىن قېلىشمايدۇ. يالغۇز ئادەمنىڭ قولىدىن چاۋاك چىقمىغاندەك، ئىككىلىسى بىر-بىرىگە ماسلاشمىسا، ئېتىراپ قىلغۇدەك ئوتتۇرىغا چىقارغىلى بولمايدۇ. ئەمدى بۇلار ئەسقەرجاننىڭمۇ ئۆز ئالدىغا ئۇسلۇبى بار. يېڭىلىق يارىتىشتا، دىلنار خانىمنىڭمۇ شۇنداق، دىلنار قىزنىڭ. ئۇ ئۇسلۇب ياراتقان، ئاندىن كېيىن ئىپادىلەش، بياۋچىڭ، ھەر جەھەتتىن ئۇسسۇلنى، ناخشىنى، ھەممىنى بىرلەشتۈرگەن. ئىككىلىسىنىڭ بىرسى بىرسىدىن قېلىشقۇسىز قابىلىيەتتە. لېكىن ئەمدى بەرگەن سان بىر بولغاندىكىن، مەن ئانا بولغاندىكىن قىز بالىنى تاللىدىم، شۇ دىلنار ئابدۇللا. رەھمەت، سودىيە ئاپا. ئىشقىلىپ، ئىسمى ئاتالغان بارلىق ئارتىسلىرىمىز، بىزنىڭكى قەلبىمىزدىكى چولپانلىرىمىز، ھەممىسىنىڭكى ھۆرمىتى بەك چوڭ يۈرەكتىچۇ. تاللاشقا سالساق تاس توغرىلمايدۇ، لېكىن قانداقلا بولمىسۇن، پروگراممىنىڭكى ئانچە-مۇنچە مۇشۇ بىر قىيىن ئۆتكەللىرىنى قىلىپ باقايلى. ئەگەردە كۆرۈرمەنلەرگە نىسبەتەن ئازراق بىر يېڭىلىق تۇيۇلسا، ھەم ئازراق بىر كۈلكە بېرەلىسەك مۇشۇ جەھەتتىن، بۇ بىزنىڭ غەلىبىمىز بولىدۇ دەپ تۇرۇپ، كۆرۈرمەنلەرنىڭكى خۇشاللىقىنى كۆزدە تۇتۇپ تۇرۇپلا، شۇنى چىقارغان. بەك ياخشى بولاپتۇ. بۇ بىر ياشلارغا نىسبەتەن ئىلھام. چوڭلىرىنىڭ بەرگەن مۇشۇنداق باھاسى شۇ ياش بالىلىرىمىزنىڭكى كەلگۈسى ئۈچۈن، تەرەققىياتى ئۈچۈن ئىلھام بولىدۇ. رەھمەت، سودىيە ئاپا. ئۇنداق بولسا، كېيىنكى سوئال، ناخشا ياكى لەپەر جەھەتلەردىن تەرەققىي قىلىۋاتقان ياشلارغا قانداقراق تەكلىپ پىكىرلىرىڭىز بار؟ سىزدىن بىر سوراي، بالام. لەپەر ھەققىدە ئۆزەمنىڭكى لەپەرگە بولغان ئىشتىياقىم، مېھرى-مۇھەببىتىمنى ئىپادىلەش يۈزىسىدىن يازغان بىر نەچچە كۇپلېت شېئىرىم بار. ۋاي، ئاڭلايلى ئەمدى. ئاشۇنىڭدىن چىقىپ قالارمىكىن، مۇشۇ ياشلارغا بولغان ئۆزەمنىڭ ئارزۇسى. ئەجەب ياخشى. لەپەر ۋە مەن. لەپەر دېسەم ھەردەم تېنىمدا بىر ھارارەت يانىدۇ. لەپەر ئۈچۈن ئالسام قەدەم، قەلبىم ۋىسالغا قانىدۇ. لەپەردە بار ھەر خىل ماھارەت، سەھنە گۈلى دەپ نامى بار. سىققان ئاڭا ئەلنىڭ سۆزى، يۇرت، ۋەتەن دەپ يارى بار. ئەلگە كۆيگەن، ئەلمۇ سۆيگەن، شېرىن تاتلىق گېپى بار. بەيگىلەردە شەرەپ قۇچۇپ، ئاچقان تارىخ بېتى بار. شۇڭلاشقا مەن ئامراق لەپەرنىڭ ئاشىقى، شەيداسى مەن. ئاشسا داۋان مۈشكۈل سەپەردە، قېشىدا ھەمراسى مەن. لەپەر ئۈچۈن كۆپ ئىزدىنىپ، قىلدىم ئەل ئىچى سەپەر. قالمىدى مەن باسمىغان چۆل-جەزىر، سەھرا، شەھەر. مەندە بار غەيرەت، جاسارەت، لەپەر ئۈچۈن يول ئاچقىلى. كەلگۈسى ئەۋلاد ئۈچۈن گۆھەر مىراسنى قازغىلى. رەھمەت. ئىزدەپ ئۇنى كۈن ۋە تۈنى غەيرەت بىلەن باغلاپ كەمەر. قوللىدى خەلقىم ۋەتەن لەپەر بىلەن قۇچتۇم زەپەر. باغلا كەمەر باسقىن سەپەر، ئەۋلادلىرىم ئوينا لەپەر. قوغدا ئۇنى تاپسۇن ۋىسال، چوڭ بەيگىدە قۇچسۇن زەپەر. يېڭىچە بولسۇن ئىجاد، سەھنىدە كۈلسۇن لەپەر. ئەل ئىچى قوغداش تۈرىدىن شان قۇچۇپ ئۇچسۇن لەپەر. رەھمەت، ھەدىيە ئاپا. مېنىڭكى دېمەكچى بولغان، سىز سورىغان گېپىم مۇشۇنىڭغا يىغىنچاقلاپ يېزىپ قويغان بالام. ئىكەنسىز ھەدىيە ئاپا جۇما. تەييارلىق قىلمايمەن دېگەنتىڭىز، ئالداپسىز مېنى. ۋاي، ئۇنداق ئەمەس. ئۇنداق بولسا، داۋاملاشتۇرىمىز، ھە؟ ھە. ئەگەر سىزنى بىرەيلەن ئۇستاز تۇتاي دەپ قالسا، شاگىرت قوبۇل قىلامسىز؟ ۋاي، شاگىرت قوبۇل قىلىمەن، ئەلۋەتتە. ئەلۋەتتە، شاگىرت قوبۇل قىلىمەن. شۇ شاگىرتىمنى. سىزنى قوبۇل قىلامدىم، بالام؟ ئابايمۇ بەك ياخشى ئوينىدىڭىز، ئاشپەزخان بىلەن زەرگەرجاننى. بەك كۆڭلۈم يېرىمتى، سۇلايمان ئاكام يوق دەپ، لەپەرچىلىكتە بىر مەندىن تەلىم ئېلىپ، مەن پۈتۈن سۇلايمان ئاكام بىلەن ئوينىغان لەپەرلەرنى ئۆگىتەي. مۇشۇ ياشلار ئارىسىدىكى ئۈزۈپ چىققان بىر لەپەرچى بولۇڭ، بالام، ئىزباسارىم. نۇرئەلى لەپەر دەپ چاقىرىڭلار. ھە، ھە، شۇ، شۇ. مېنىڭ كىچىك ۋاقتىمدىن تارتىپ كۆرىدىغان جىق ھېلىقى فىلىم ياكى ناخشا، ئۇسسۇللار بولۇپ قالسا، تۈپ تۈز تۇرۇپ ناخشا ئېيتقان كۆرۈنۈشلەرنى تازا جىق كۆرۈپ كەتمەيدىكەنمەن كىچىك ۋاقتىمدىن تارتىپ. ئويناپ تۇرۇپ ئېيتسا، ھەرىكەتلەر بولسا، ئۇنىڭدا بىر ئۇسسۇل مىمىكىسى بولسا، شۇ ناخشىچىدا كەيپىياتنى كۆتۈرەلەيدىغان بىر روھ بولسا، ئاندىن كېيىن ياخشى كۆرىدىكەنمەن. شۇڭا بۇرۇندىن تارتىپ مەن ياخشى كۆرىدىغان مايكل جەكسون دەيدۇ، شىنجاڭنىڭ ئىچىدىن مەسىلەن، مەۋلان نىياز، ئاشۇ ئەسقەر ئاكاممۇ بار بۇنىڭ ئىچىدە. لەپەرلەرنى ئاشۇ ئۇسسۇللارغا ماسلاشتۇرۇپ قىلغان ھەممە ئارتىسلارنى مەن ياخشى كۆرىدىكەنمەن. ئۇنىڭدىن سىرت يەنە ھىندىستاننىڭ ئاشۇ ناخشا ئۇسسۇل فىلىملىرىنىمۇ كۆرۈپ، بەزەندە ئۈلگە ئالغان يەرلىرىمۇ بار. ئۇلارنىڭمۇ بىر خىل ئۆز ئالدىغا ئۇسلۇبى، ھە، ئۇمۇ ئۇلارنىڭ ئۆزىگە خاس بىر خىل لەپەردەك تۇيۇلىدۇ ماڭا. كۆرۈرمەن نۇقتىسىدىن كەيپىياتنى كۆتۈرۈشكە ياخشىكەن. ئۆزىمىز نۇقتىسىدىنمۇ بىر پۇقادىن چىققىچە ھەممىلەر ھەقىقىي بىر ئويۇن قويدۇق دېگۈدەك بىر ئىش بولىدىكەن دەپ ئويلىدىم. بۇ لەپەر، توغرا دېدىڭىز، بالام. دېھقانلىرىمىزنىڭ بولسا مول ھوسۇل ئېلىپ، خۇشاللىققا تولغان تازا كەيپىياتى كۆتەرگەن ۋاقتىدا بىر-بىرسىگە تاشلىشىپ، شۇ ئۆزىنىڭ كەيپىياتىنى، ئۆزىنىڭ ئويلىغانلىرىنى، خۇشاللىقىنى ئا تەرەپ بىر كۇپلېت ئېيتسا، ما تەرەپ بىر كۇپلېت ئېيتىپ، ئاشۇنداق قىپ ئەر-ئايال ئوقۇپ، ئۇنىڭدىن تەرەققىي قىلىپ، بۇلار ئاشۇ خۇشلۇقتا ئۇسسۇلغا چۈشۈپ كېتىپ، ئۇندىن كېيىن كەلسە، ئان ئارقىسىدىن يەنە ئۇشۇ لەپەرنى باشلاپ، مۇشۇنداق قىلىپ تەرەققىي قىلىپ، مۇشۇ زامانغىچە كەلگەن بىر شەكىل بۇ. توغرا. بۇ دېگىنىڭىز توغرا. ئاشۇ خۇشاللىق ۋاقىتتا ھەر قانداق ئىپادىلەش خاراكتېرىنى ئالغان ئەسەرنى لەپەر ئارقىلىق ئورۇنلىسا، ناھايىتى خەلقنى ئۆزىگە تارتىش، يەنە بىرسى خەلققە بەرگەن تەربىيە ئەھمىيىتىمۇ ناھايىتى تېز خەلققە يۈزلىنىدۇ بۇ. توغرا، سودىيە ئاپا. بىر نەرسىنى ھېس قىلىپ قالدىم بۈگۈنكى سان پروگراممىمىزدىچۇ. سودىيە ئاپام سەھنىگە چىقىپ، مۇشۇ يەردە ئولتۇرۇپ ئۆزىنىڭ يېشىنى دېگۈچى بولغان ئارىلىقتا بىز پەقەت يېشىنى ئۆزىمىز پەرەز قىلىپ تاپالمىدۇق. دېمەك، بىر ئۆمۈر، بىر ھاياتىدا 10 يېشىدىن باشلاپ تا ھازىرغا كەلگۈچە سۆزلەپ بەردى. مەسىلەن، ئېرىشكەن ئۇتۇقلار قانداق باشلانغان، بۇ قەدەمنى قانداق ئېلىپ، ھازىرغىچە نەدە توختىدى. بىز چۈشەنگەندىن كېيىن قاراپ باقساق، بىر ئۆمۈر خۇشاللىق ئىزدەپ يۈرگەن ئاپىمىز سودىيە ئاپا، شۇنداقغۇ؟ خۇشاللىق ئىزدەپ، باشقىلارغا خۇشاللىق بېغىشلاپ، سىزنىڭكى ناخشىلىرىڭىز بولامدۇ، ئىجادىيەتلىرىڭىز ھەممىسى شۇنداق تېتىك، جۇشقۇن، يۇقىرى كەيپىيات ئاتا قىلالايدىغان مۇنداق بولغانلىقى ئۈچۈن سىزنىڭمۇ چىرايىڭىزغا شۇ چىقىپتۇ. سودىيە ئاپا. رەھمەت، رەھمەت. شۇڭلاشقا ھازىر ياش تۇرالاپسىز. ھازىر ياشلاردا، مەنمۇ شەخسەن شۇ ياشلارنىڭكى ئارىسىدىكى بىرسى. بىز پەقەت ئازابلىقلا بىر نەرسىنى تۇتۇۋالىدىغان بىر ئەھۋال بار. مەيلى ئىجادىيەت قىلايلى ۋە مەيلى بىر ئەمۋەي ئىشلەيلى ياكى بىر ناخشىنى سەھنىگە ئەچىقايلى، قېتىپ تۇرۇپ، ناھايىتى چوڭ سۈپەتلىك بىلەن ئازاب ئىچىدە بېشىدىن نۇرغۇن قىيىن تۇرمۇشنىڭ ئىشلىرىنى بېشىدىن كەچۈرۈپ باققاندەك ھېسسىياتتا تۇرۇۋالىدىغان چوڭلارنى قارىغۇلارچە دورىۋالىدىغان مۇنداق بىر ئەھۋال بارچۇ. مەنچە بولغان ۋاقىتتا ئاشۇنى ئويلاپ قالدىم، ياشلارنىڭ ياشلارچە بىر كەيپىياتى بولۇشى كېرەككەن دەپ ئويلاپ قالدىم. توغرا. چوقۇم قىزغىنلىق بولۇشى كېرەككەن ياشلاردا. قىزغىنلىق بولۇشى، ئىنتىلىشى بولۇشى. سەھنە ئەسىرى چوقۇم خەلقنى تەربىيەلەش، خەلققە راھەت، خۇشاللىق، ئازادىچىلىك بېرىش. توغرا. شۇنىڭ ئۈچۈن سەنئەت، شۇنىڭ ئۈچۈن ئۇيان دەيمىز بۇنى. توغرا. بۇ ئەمەلىيەتتە خۇشاللىق تاپىدىغان خۇشاللىق بولۇش كېرەك. مېنىڭكى تولا ئىجادىيەتلىرىم، مەن ئاشۇ يولغا كىرىپ قالدىممۇ، ئاشۇ ھەممىسى خۇشاللىق بىلەن. مەن قايغۇ تەرەپنى ئەمدى ئالاھىدە زادى ئېيتمىسام، يازمىسام بولمايدىغان يەرگە كەلگەندە قىلىمەن. ئۇمۇ بولمىسا بولمايدۇ. ئاۋۇ بولغاندا خۇشاللىقنىڭ قەدرىگە يەتكىلى بولىدۇ. لېكىن كۆپ نىسبەتنى ئىگىلەپ كەتسە بولمايدۇ دېمەكچى. كۆپ نىسبەتنى ئىگىلەپ كەتسە، پەستە ئولتۇرغان گۇەنجۇڭنىڭ ھېسسىياتىنى، ئۇنىمۇ ئويلاش كېرەك. ھە. مۇزىكا بىلەن كېسەل داۋالاش دەپ بىر تېخنىكىلار چىقتى. مۇزىكا بەك تەسىر قىلىدۇ ئادەمنىڭكى پسىخىكا دەپ ھازىر بەك تونۇشلۇق ئاتالغۇ بولۇپ كەتتى. ھازىر شۇنداق ياخشى كەيپىياتتا ئولتۇرغان بولساق، بىر ئاتا-ئانا توغرۇلۇق ياكى بولمىسا بىر ئازابلىق بىر ناخشىنى قويۇپ بەرگەندىن كېيىن، بىز تەبىئىي چۈشكۈنلىشىپ قالىدىكەنمىزچۇ. تەبىئىيلا بىر كۈنىمىز بىر خىل سولاش بولۇپ قالىدىكەن. تۇيۇقسىزلا ئاباي بىر لەپەرلەر ئوينالدى. بىز خۇشال بولدۇق، تاس كۈلۈۋالدۇق. بۈگۈن بىر كۈن ئاخىرغىچە مۇشۇ كەيپىياتىمىز ساقلىنىپ قالدىچۇ. خۇشاللىق بولغان ۋاقىتتا بەخت شۇ يەردىن كېلىدىكەن. شۇنى مەن بىر ھېس قىلىپ قالدىم. لېكىن ئۇنىمۇ شۇ نورمال ئەپ مېڭىش كېرەك. نورمال ئەپ بولمىسا بولمايدۇ. بولمايدۇ. ئۇنىمۇ جايىدا، ھە. لېكىن، بېسىپ كەتسە، كۆپ سانلىقنى بولمايدۇ ئەمدى. بۇزۇلىدۇ دېگەن گەپتە. توغرا گەپ. رەھمەت، سۇدىيە ئاپا، رەھمەت. رەھمەت. سىز ئارقىلىق خېلى چوڭ دەرسلەرنى ئاڭلىۋالدۇق. ئۇنداق بولسا، مۇشۇ ئەڭ ئاخىرقىسى بىر ۋەزىپىتى بۇ. بولاپتۇ. قانداق ۋەزىپە بولسا مەن ئورۇنلاي. بۇ مۇندا، سۇدىيە ئاپا، قاراڭ. ماۋۇ ئابايتى ياقى ناخشا ئېيتتىڭىز، لەپەر ئوينىدىڭىز. يەنە بىر ناخشا دېگۈم كەۋاتىدۇ. ئۆزى يالغۇز بىر لەپەر ئويناپ تۇرۇپ، ھېلىقى مەن ئارىلاشمايچۇ. ئايسا بىر قىلىپ بەرسۇنمۇ؟ مۇشۇ ئاخىرىدا. بولامۇ؟ ھېرىپ قالارسىزمۇ؟ ۋاي ياق بالام، مەن ھارمايتمەن. يا ياق. مانا مۇشۇنچە چىرايلىق گۈزەللەر ماڭا ساقلاپ ئولتۇرسا، بۇلار ھارمىسا، سەن ھارمىساڭ بالام، مەن نېمىشقا ھېرىپ قالامەن؟ مېنىڭ قەلبىمدە ئىلھامچىلىرىم، ھەرقايسىڭىزدەك مەدەتچىلىرىم تۇرساڭلار. رەھمەت، رەھمەت. سۇدىيە ئاپا، ئۇنداق سەھنىمىز سىزگە قالدى. ماقۇل. سىزنى ئىشقا سېلىۋەردۇق. ياق، شۇ مەن ئۈچۈن شەرەپ. چولپان كەلدى. رەھمەت. ئەجەب جاپالىق بولدۇق. ھەممەڭلارگە رەھمەت. بۇ سۇ ئۇسسۇزلۇق ئىچە، ھە؟ ئىچەمدىم. ھە؟ قەھۋە ئىچسىڭىز سۇمىدىم يا، پەقەت ناخشىچىلار شۇ تولا بىز ئاشۇ قايناق سۇ ئىچىدىكەنمىز. مانا تېتىپ بېقىڭ، ئابىدەنىڭكى موكا قەھۋەسى دېگەن تەمى بەك ياخشى. ھە. سىزگە بەك چۈشىدۇ. بىر تېتىپ بېقىڭ. بىر تېتىپ بېقىڭ. ئۇنداق بولسا، سودىيە ئاپا، ھازىر مۇشۇ ئاخىرقى تەلەپلىرىمىزنىمۇ قاندۇرۇپ بولدىڭىز. بۈگۈنكى بىر سان ئالاھىدە بىر سان ھېسابلاندى. تۆۋەندىكى تاماشىبىنلارمۇ ناھايىتى تەبەسسۇم ئىلكىدە ھازىر، شۇنداق رازىمەنلىك ئىلكىدىغۇ. رەھمەت. مۇشۇ ساندا ئولتۇرۇپ كۆردى باشتىن ئاخىرى شۇنداق قىزغىن ھالەتتە. ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلەرمۇ شۇنداق رازى بولغان بولۇشى مۇمكىن. ھەم شۇنداقلا خوتەندىكى دوستلارمۇ ناھايىتى خۇشاللىق ئىلكىدە، تەبەسسۇملىرى بىلەن، مانا بىزنىڭ پەخرىمىز دەپ تۇرۇپ، چولپان كەلدى سەھنىسىدە بىزگە سالام يوللاپتۇ. ياكى بولمىسا مۇشۇ سەھنىدە كۆرۈرمەنلەر بىلەن يۈز كۆرۈشۈپتۇ ئاخىرى دەپ تۇرۇپ بىر خۇشال بولغان بولۇشىمۇ مۇمكىن. سىز چۈنكى سەھنىگە چىقمىغىلىمۇ خېلى بولۇپ قالدى ئەمەسمۇ، سودىيە ئاپا؟ شۇ، شۇ. شۇنىڭغا مۇشۇ پۇرسەتتە يەنە بىر قېتىم كۆرۈرمەنلەرگە، شۇ يۇرتتىكىلەرگە ۋاكالىتەن مەن يەنە بىر رەھمىتىمنى بىلدۈرىمەن. ئەمدى مۇشۇ يۇرتنىڭ گېپى چىقىپ قالدى. خوتەندىكى. سىز ھازىر تۇرۇۋاتقان ئورنىڭىز ئۈرۈمچىمۇ، خوتەنمۇ، سودىيە ئاپا؟ ھازىر ئۈرۈمچىدە تۇرۇۋاتقىلى ماڭا 15 يىلدەك بوپتۇ. نېمىشقا؟ مۇشۇ دەم ئېلىشقا چىققاندىن كېيىن. يۇرتۇم خوتەندىن ھەرگىز يۈز ئۆرۈيەلمەيمەن. ھە. مەن ئالدىدا دېگەن پۈتۈن بەرگەن شەرەپ، ئۆزەمنىڭ ياشلىق ھاياتىم، ئائىلە قۇرۇش، بالىلىرىم، ئۇرۇق-ئەۋلاد، ئاتا-ئانام، تاۋابىئاتىم ھەممىسى يۇرتۇم گۈزەل خوتەندە. خوتەندە. مەن دەم ئېلىشقا چىققاندىن كېيىن، 2008-يىلدىن كېيىن تۇراقلىق مۇشۇ ئۈرۈمچىدە تۇرۇپ، قىزىم زۇلپىيەگە قارىشىپ، نەۋرىلەرگە مۇشۇ يەردە تۇرۇۋاتىمەن. چۈنكى سەنئەتكارنىڭكى ئارقىسىدا چوقۇم ئادەم بولۇشى كېرەك. ئۆزەم بىر سەنئەتكار بولغىنىم ئۈچۈن، بۇ تۇرمۇشتىكى ئەھۋالنى ھەممىسى بىزگە بەش قولدەك ئايان. ئۈرۈمچىدە تۇرۇپ، ئالاھىدە قوللاش ئۈچۈن ئاشۇ قىزىمنىڭكى داۋاملىق مېنىڭ مۇشۇ ئىزباسارىم بولاپ، مۇشۇ لەپەرچىلىك سەنئىتى ئۈزۈلۈپ قالماي، ياشلارنى تەربىيەلەشتە ماڭا يار-يۆلەك بولاپ، يول ئېچىپ تۇرۇشۇمدا بىللە ھەمقان بولۇشى ئۈچۈن، شۇ قىزىمنىڭكى ئائىلىسىدىكى بالىلارغا، نەۋرىلىرىمگە قارىشىپ بېرىپ دېگەندەك، ماڭىمۇ 10 نەچچە يىلدىن ئېشىپتۇ. يولدىشىم بىلەن ئىككىمىز مۇشۇ يەردە يۇرتۇم خوتەنگە يىل-يىلدا يازلاردا بېرىپ، تەتىلدە بالىلارنى ئەپ بېرىپ، تۇغقانلار بىلەن، يۇرت خەلقى بىلەن كۆرۈشۈپ تۇرىمەن. ئەمدى يۇرت خەلقىممۇ مېنى، مەن تۇغۇلغاندىن تارتىپ، مەن شۇ كەڭ خەلقنىڭ قوينىدا ئۆسكەن بولغاچ، ئەسلەيدۇ مېنى. خوتەنگە بارسام، سىلى خوتەننى تاشلىۋەتلە. خوتەندىن يۈز ئۆرۈلدىمۇ، كۆڭۈللىرى ئاغرىغانمۇ دەپ سورىغانلىمۇ بولدى. مەن دېدىم، ياق، ھەرگىز مەن ئۆز يۇرتۇمدىن كەچمەيمەن. بۇ يۇرتۇم ماڭا پۈتۈن بەرگەن ھاياتىم، شان-شەرەپ، ۋەتەن. ئۇنىڭدىن قالسا يۇرت سۇدىيە مەخمۇت قىلغان دەيمەن. شۇ مېھرى-مۇھەببىتىم بىلەن شۇ يۇرت خەلقىمگە، ئۇرۇق-تۇغقان، مېنى قوللىغان كەسىپداشلىرىمغا، مېنى ئۆستۈرگەن، تەربىيەلىگەن، خوتەندە ئۆتكەن ئاتاقلىق سۇلايمان روزى باشچىلىق، سالامەت ھەدەم باشچىلىق ئۇستازلىرىمغا، خەلقىمگە، ئۇنىڭدىن باشقا ئاپتونوم رايوندىكى ۋە پۈتۈن ۋىلايەت، ناھىيە، پۈتۈن مەملىكەت ئىچىدىكى ئاتاقلىق سەنئەتكارلارغا، سەنئەت پېشۋالىرىغا، شۇنىڭدەك لەپەرگە باشتا يول ئاچقان قەمبەر خانىم، ئابدۇگۈل ئاكام قاتارلىق پۈتۈن لەپەر ئوينىغان بۇرۇن ئۆتكەن تۆھپىكار سەنئەتكارلىرىمىزغا چىن دىلىمدىن سالام يوللايمەن ھەم ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. شۇنىڭ بىلەن بىرگە، ئانا يۇرتۇم خوتەنگە مۇھەببەت دەپ مېھرى-مۇھەببىتىمنى شېئىرىم ئارقىلىق ئىپادىلىگەن بۈگۈنكى بۇ چىرايلىق چولپان كەلدى سەھنىدە ئوقۇشقا ماڭا ۋاقىت مۇيەسسەر بوپتۇ. شۇنىڭغا مەن ئۆزۈم يازغان مۇشۇنى خەلقىمگە، خوتەن گۈزەل يۇرتۇمغا، ئۆزۈم گەرچە بۇ چولپان كەلدى سەھنىسىدە تۇرساممۇ، يۇرتۇم خوتەنگە بولغان مېھرىمنى بىر ئوقۇپ بەرسەم. خوتەن خەلقىم ئۈچۈن. ئەلۋەتتە. ئانا يۇرتۇم خوتەنگە مۇھەببەت. سالام يۇرتۇم، سالام خەلقىم. ئانا دىيار گۈلشەن خوتەن. بايلىقىڭ دۇنياغا مەشھۇر، ئىشچان خەلق يۈگۈڭغا تەڭ. كىندىك قېنىم چۈشكەن زېمىن، پەخرىم دىيارىم ئۇز خوتەن. مۆجىزەڭ كۆككە تاقاشتى، ساڭا يۆلەك بولغاچ ۋەتەن. ئىسلاھاتنىڭ كەڭ نۇرىدىن يول ئېچىپ ئوغلانلىرىڭ، بېيىش يولى تاپتى خەلق، كەڭ ئىشىك ئاچقاچقا سەن. ئېسىمدە بار ئانا يۇرتۇم تەربىيەلەپ باققانلىرىڭ. شايى ئەتلەس كىيگۈزۈپ، قاشتېشى ئاسقانلىرىڭ. سەنئەت بېغى گۈلباغچىدا بۇلبۇل قىلىپ سايراتقىنىڭ، يۇرت ۋەتەننى كۆيلى دەپ ئالتۇن قەلەم تۇتقازغىنىڭ. بەيگىلەردە يول ئېچىپ، قانات بېرىپ ئۇچقازغىنىڭ، شان-شەرەپتىن دەستە گۈل قولۇمغا تۇتقازغىنىڭ. شەرەپلىك ئۇنۋان بېرىپ، لەپەر ۋارىس قىلغانلىرىڭ. كەلگۈسى ئەۋلاد ئۈچۈن پارلاق نىشان كۈتكەنلىرىڭ. يۇرت ۋەتەن خەلقىم مېنىڭدىن خاتىرجەم بول قىزىڭدىن. ئۈمىدىڭنى ئاقلايمەن گۈل ئۈندۈرۈپ ئىزىمدىن. رەھمەت. قالغان ھايات ئۆمرۈمدە مەن ئىجاد يولى تاپماقچىمەن. ئەۋلاد ئۈچۈن ئەجرىم بىلەن ئالتۇن بۇلاق قازماقچىمەن. يېڭىلىقتىن يول ئېچىپ، مۈشكۈل داۋان ئاچماقچىمەن. ئەل ئىچى قوغداپ لەپەرنى ئەۋلاد قولى تۇتماقچىمەن. ۋەتەن ئەلگە يۈز كەلگۈدەك ئىجاد گۈلى چاچماقچىمەن. يۇرتۇمدىن كېچەلمەيمەن، دوست-ياران جانانىم بار. سەندىن زور بەخت تاپقان پەرزەنتىم ماكانىم بار. مېنى كەڭ باغرىغا باسقان ئۇرۇق-تۇغقان تاۋاتىم بار. ئاتا-ئانام ئىزى قالغان تۇپراق گۈل دىيارىم بار. گۈزەل ئەسلىمە قالدۇرغان ياشلىقىم باھارىم بار. بەختلىكمەن جۇڭخۇا قىزى. ئالتۇندىن قاناتىم بار. مېنى باغرىدا چوڭ قىلغان گۈزەل خوتەن دىيارىم بار. ئەل-يۇرتقا بەخت بەرگەن يېڭى دەۋران زامانىم بار. رەھمەت. رەھمەت، سەدىيە ئاپا، رەھمەت. خوتەن ۋىلايەتتىكى بارلىق دوستلارنى ئاساسىي جەھەتتىن چۈشىنىمىز. ئاق كۆڭۈل، مېھماندوست، مېھماندوست بولغاندىمۇ ھەددىدىن زىيادە ئىشچان، ساداقەتمەن، شۇنداق بىر خەلق دېيىشكە بولىدۇ. بارلىق خوتەندىكى دوستلارغا پروگرامما گۇرۇپپىمىز نامىدىن سالىمىمىزنى يوللايمىز. رەھمەت، بالام، رەھمەت. سودىيە ئاپا، ھارمىغايسىز. رەھمەت. بۈگۈن ئابىدە چولپان كەلدى پروگراممىسى ئارقىلىق سىز بىلەن يۈز كۆرۈشۈپ، سىزنىڭ نەق مەيداندا ھاياتىي كۈچكە تولغان، تېتىك، جۇشقۇن، شوخ ئورۇنلىغان لەپلىرىڭىزنى كۆرۈپ، نەق مەيداندىكى ھەممەيلەن شۇنداق بەك ھاياجانلاندۇق. ھەمدە سىزنىڭ مۇشۇ لەپەر خانىشى دېگەن نامغا ھەرگىزمۇ قۇرۇق ئېرىشمىگەنلىكىڭىزگە ھەممەيلەننى بىر قايىل قىلىۋەتتىڭىز. رەھمەت، رەھمەت. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ ئىگىلىك سالام. رەھمەت. مەن مۇشۇ ئابىدە بىيو پەن تېخنىكا تەرەققىيات چەكلىك شىركىتىگە ۋاكالىتەن سىزگە شىركىتىمىز يېڭىدىن ئىشلەپ بازارغا سالغان ئابىدە چىلان ئالقات ئىچىملىكىنى سوۋغات قىلماقچى. رەھمەت، رەھمەت. ھەممەيلەن بىلىمىز، مۇشۇ چىلان ئالقات، بولۇپمۇ مۇشۇ ئاياللارنى نەيرون قىلىدىغان، تېخىمۇ ياشارتىدىغان ئالاھىدىلىككە ئىگە. رەھمەت، رەھمەت. كۆپ سىلەر مۇشۇنداق ئۆزۈڭلار بىلەن دىدارلاشسام، شۇ كۆپكەن. سىزگىمۇ رەھمەت. سالامەت بولۇڭ. مۇشۇ پروگراممىغا قاتناشقان بارلىق كۆرەرمەن دوستلار، ئېكران ئالدىدىكى بارلىق كۆرەرمەن دوستلار، سالام. سۇدىيە ئاپاي، خۇش كەپسىز. رەھمەت. كەلگەن قەدەملىرىڭىزگە مەرھابا. ئۆمرىڭىز ئۇزۇن بولسۇن. بۇ گۈل بەك ئاددىي بولۇپ قالدى، ئەمدى ئاددىي بولۇپ قالسىمۇ، ئازغىنە كۆڭلىمىزدە قوبۇل قىلىشىڭىزنى چىن قەلبىمدىن ئۈمىد قىلىمەن. رەھمەت، رەھمەت. ھەرقايسىڭلارنىڭ بەرگەن گۈلى، سوۋغىسى مەن ئۈچۈن ئالتۇندىن ئارتۇق. ئەڭ قىممەتلىك سوۋغات، ئىلھام. رەھمەت، رەھمەت. گۈلكەن. ياشىرىپ كەتسۇن، تېخىمۇ بىزگە ياخشى سوۋغىلارنى چىقارسۇن، ئەسەرلەرنى بىزگە چىقىرىپ بەرسۇن دەپ، خىزمەت قىلسۇن، جىقراق ئىشلەپ بەرسۇن دەپ بەرگەن پار. ماقۇل، چوقۇم. ۋايجان، مەن چوقۇم ئاشۇ سىلىگە قانچىلىك لازىم دېسەڭلا، بالام، ئىجادىيەتلىرىم ھەرقايسىڭلار ئۈچۈن تەييار. رەھمەت، سۇدىيە ئاپا، رەھمەت. ئەڭ مۇھىمى سالامەت بولۇڭ، سۇدىيە ئاپا. رەھمەت. خوش، 2023-يىللىق چولپان كەلدى پروگراممىمىزنىڭ تاجدارلىقىنى شىنجاڭ ئابىدە بىيو پەن تېخنىك تەرەققىيات چەكلىك شىركىتى ئالاھىدە قوللىغان. ئابىدە، ئابىدە، ئېسىمدە بار، كۆڭلۈمدە بار، ئۆيۈمدە بار. ئۇنىڭ شېرىن تەمى تىلىمدا بار، دىلىمدا بار، كەيپىياتىم غىيار. سۈت بىلەن ئەتكەن چاي، ئۆيۈمنىڭ ئوزۇقى. ئابىدە شېرىن تەمى، قەلبىم شادلىقى. ئابىدە، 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 ئابىدە. قەھۋەنىڭ قانداق بولىدىغانلىقىنى بىلەمسىز؟ تۈجۈپىلەپ تەييارلانغان ھەر بىر قەھۋە ئۇرۇقى ئېزىپ ئايرىپ تەييارلىنىپ، چىرايلىق بوتۇلكىلارغا قاچىلىنىدۇ. ئەڭ خۇش پۇراق، ئەڭ تەبىئىي تەم ئابىدە قەھۋەلىرىگە مۇجەسسەملەنگەن. گۈزەل كۈنلەر ئابىدە قەھۋەلىرى بىلەن باشلانغۇسى. مال قېنى؟ مانا، مال. ئاۋۋال تېتىپ بېقىشىم كېرەك. يەنە شۇ گەپ، مەن سىزگە نۇرغۇن قېتىم دېدىم، تېلېفوندىمۇ قايتا-قايتا چۈشەندۈردۈم. نېمىشقا چۈشەنمەيدىغانسىز دەيمەن. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئۇ يەر بۇ يەردە تېتىپ باقىدىغان، يەپ باقىدىغان نەرسە ئەمەس. بۇنى مۇنداق تاماق ئەتكەن ۋاقىتلاردا تاماققا ئىشلىتىدىغان تەييار تامىقىمىزغا تەييار تەم كىرگۈزەلەيدىغان تەييار تەم تېتىتقۇلىرى. چۈشەندىڭىزما؟ ئو، ياق. مەن چۈشەندۈرەلمىدىمما؟ ياق. ياق. سەن باقە. ئاشقا، مەن چۈشەندىم. ھە، مانا چۈشىنىپتىغۇ. ئۆزىڭىزنى بېسىۋېلىپ سۆزلەڭ. ھە، ماقۇل، مەن ئۆزۈمنى بېسىۋالاي. بۇ سىزگە دېگەن تەييار تەم تېتىتقۇلىرىچۇ، قاراڭ. ئۆيدە ئانچە-مۇنچە گەمبىيەن سومياڭ قىلىپ يەمسىز، توخۇ قورداق قىلىپ يەمسىز، ساماۋەر شورپىسى قىلىپ يەمسىز، ئىتالىيە چۆپى قىلىپ يەمسىز، ئىشقىلىپ نېمىلا قىلسىڭىز، تەمى ئاغزىڭىزدا قالمىسا، مانا مەن بۇنىڭغا كاپالەت بېرەلەيمەن. ئۇنىڭدىن باشقا بەدەنگە زىيانسىز. يەنە بار. ھە، يېقىنراق كېلىڭ، ھە. تاماق ۋەھشىي ئوخشايدۇ. ئاۋۋال تېتىپ باقمىسام بولمايدۇ. ئاي، يەنە شۇ گەپ. مال بەكلا ئاز قالغان. ماقۇل، ماقۇل، ئاغزىڭلارنى ئېچىڭلار. سىلەرگە دېمىدىم، مەن ئادەملىرىمگە بۇيرۇق چۈشۈرۈۋاتىمەن. بۇ كاللىلار، مەن سىلەرنى دەۋاتىمەن. ئەي، بولدىلا، ئەڭ ياخشىسى كۆرۈرمەنلەرلا تېتىپ باقسۇن. تەييار تەم تېتىتقۇلىرىنى بىرلا قېتىم تېتىپ بېقىڭ، چوقۇم ياخشى كۆرۈپ قالىسىز. تەييار تەم. پروگراممىمىزنىڭ رىياسەتچىلىرىنىڭ كىيىمىنى مىراس كىيىم-كېچەك مەدەنىيىتى چەكلىك شىركىتى ئالاھىدە قوللىغان. باۋۇلاردىن مىراس، تاغدەك قامەتكە قىياس مىراس كىيىملىرى. ئۇنداق بولسا، سودىيە ئاپا، بىزنىڭكى مۇشۇ 2023-يىللىق ئابىدە چولپان كەلدى پروگراممىسى دەپ ئېلان قىلدۇق ئەمەسمۇ؟ مەن مۇنداق ئويلاپ باقتىم، ئابايتى ئارىلىقتا. ئابىدە دەپ ما ئاتالغۇمۇ ئاجايىپ كەپ قاپتۇ، توغرا كەپ قاپتۇ، ھە؟ ئابىدە دېگەن سۆزنىڭكى يەنە بىر تەرەپلىمە مەنىسى بولسا تەۋەررۈك، قىممەتلىك دېگەن مەنا چىقىپ قاپتۇ بۇنىڭدىچۇ. شۇنىڭغا سىزدەك ئۇستازلار، پېشقەدەم ئارتىسلىرىمىز سەھنىمىزگە قەدەم تەشرىپ قىلسا، ئەلۋەتتە، بىز ياشلار ئۈچۈن بۇ بىر ئابىدە بولۇپ ساقلاشقا تېگىشلىك، تەۋەررۈك بولۇپ ساقلاشقا تېگىشلىك بىر سان ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزمۇ چىن كۆڭلىمىزدىن يەنە بىر قېتىم رەھمىتىمىزنى، ھۆرمىتىمىزنى ئىپادىلەيمىز. بۇنىڭدىن كېيىنكى ۋاقىتلاردىمۇ ئاباي دېيىشكەندەك، پۇرسەتلا يار بەرسە، ئەگەر سىزنىڭكى ۋاقىتلىرىڭىز يار بەرسە، بۇنىڭدىن كېيىنكى بىر سانلارغا ياكى بولمىسا كېلەر يىلقى بىر سانلارغا چوقۇم مەنچە پۇرسەت بولىدۇ دەپ ئويلايمەن. يەنە بىر قېتىم چىقىپ، ئوخشىمىغان ھالەتتىكى ئېنېرگىيە تارقىتىپ، ياشلارغا بولغان يېڭى دەۋرنى يېتەكلەش جەھەتتىكى تەكلىپ پىكىرلىرىڭىز، سۆز ئىبارىلىرىڭىزنى ئاڭلاشقا ھەر ۋاقىت تەقەززا بىز. سالامەت بولۇڭ. رەھمەت. مەنمۇ تەييار. قاچان دېسەڭلار ھە دەپ خىزمىتىڭلارنى قوللاشقا مەنمۇ تەييار. رەھمەت، ئاپا. ئۇنداق بولسا، مۇشۇ كۆرۈرمەنلەر نۇقتىسىدىن، تاماشىبىنلار نۇقتىسىدىن نەچچە 30، 40 يىللارنىڭ ياقى بىز ئۈچۈن خىزمەت قىلىپ كەلدىڭىز. بىزمۇ كۆڭلىمىزدىكى شۇ ھۆرمىتىمىزنى ئىپادىلەش ئۈچۈن پروگراممىمىزدىكى مۇشۇ ئاددىي رەھمەت لوڭقىمىزنى سىزگە ھەدىيە قىلىمىز. مۇشۇنى قوبۇل قىلىپ ساقلىشىڭىزنى ئۈمىد قىلىمىز. رەھمەت.